چاروکاں، من شمئے میزبان عمرانی بلوچ۔ وش اتک کناں شمارا مرچیکی مئے مراگش، مئے نہ شمئے وتی مراگش، وشی صبح۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، جوڑ اتاں، شمئے وشی، شمئے خوشی برجا بہ بات۔ ہما بلوچ قوم، بلوچ چاگرد، دگہ چاگردانی ہوار نشتگاں، تیوگیں پاکستان ءَ، بلوچستان ءَ، بلوچستان اور پاکستان ءَ چہ ڈن درملک ءَ نشتگاں، ہمایانی ہوار وش بہ باتاں، خوش بہ باتاں، خوشی ءَ گرنچ بہ باتاں۔ شمارا کدی گرمیں گوات مہ لگات، ہر وہد ءَ صبح وش سردی ساہگ ءَ بہ بات۔ اللہ پاک ءِ رحمت شمئے سر انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نودانی شنز۔ ہما مردم جو نادراہاں، اللہ پاک ءَ زوت صحت تندرستی نصیب بکن۔ ہما مردم جو جیڑہانی دیمپانی کنگیاں، اللہ پاک زوت آیانی جیڑہاں ہلاس بکن۔ گلیں چاروکاں، انچوش کہ من زانتاں، من پہلا بھی گوشت، مئے ہوسٹ من نشتگاں ادا۔ مرچی من باز خوش آں، من وتی ہرچ مراگش ءَ خوش باں، بلے مرچی کہ منی ایکسائٹمنٹ شما گندگ ءَ، من چو جوش و جذبہ چی وتی مراگش اسٹارٹ کو۔ ہمیشی کہ جب مئے ادا ہر وہدا مئے کرا بلوچ کایاں، بلے کمو دگہ زبانیں مردم بھی کایاں۔ وش نیوز انجیں چینلے جو ہرچ ٹیلنٹڈ مردم ءَ گندی، آیاں دیما کاری، آیاں پروموٹ کا، آیانی دلبڈی کنتی۔ مرچی کہ مئے مراگش ءَ انچیں دو ٹیلنٹڈ مردم اتکگاں، ما باز ایکسائٹڈ آں کہ آیانی انٹروڈکشن شمارا کنیناں۔ مرچی شمارا مئے ہچ نصیحت وغیرہ نہ دیگیاں، چیا ما گوشگیاں منی نصیحت ءَ چی شمئے بلکہ کم ٹیم وغیرہ روتی، آئی مئے اینڈ ءَ دیاں۔ پہلے ما وتی گیسٹانی گوں شمئے ملاقات کروائیناں۔ مرچی کہ مئے گیسٹ اگاں ما شمارا بگوشاں ٹک ٹاک، یوٹیوب، آئیں ٹک ٹاک ءِ سرا ویڈیو بنینتا اور یک ما یک گیسٹ اش مرشا تعارف بکروائیناں۔ ما پرسنلی باز آئی اسٹوری ءَ چہ کمو امپریس بیتگاں۔ آ گیسٹ انچیں نے کہ آئی وتی چکا چی امپریس بیتا ٹک ٹاک ءَ اتکا۔ مطلب لہتیں مردم گوشا بل ٹک ٹاک ءَ چی اور ٹک ٹاک ءَ چی آئی ءَ ایکٹنگ اسٹارٹ کتا، انی آ اے مقام ءَ اتکا کہ آ چینلز ءَ بھی روگیں، آئی جو فلم مزنیں مزنیں یوٹیوب ءَ شائع بیگیاں۔ گلیں چاروکاں، ما جو گیسٹ ءَ ما تعارف کروائینگیاں، آ گیسٹ مئے ہستی ندیم بلوچ ءِ، بلے آئی ءَ را جو ہستی مردم زاناں، یوٹیوب ءِ مردم زاننتی، ٹک ٹاک ءِ مردم چارنتی، باز فالوورز وغیرہ جو ہستی آئی ءَ را فیمس یک نامے سرا باز مشہور ایں، آئی ءَ را گوشاں ندیم ملیری۔ ندیم ملیری شما اشکنے، شمئے چہرہ، مطلب چمانی دیما یک ویژنے پیداکی، گڑا او بالکل راست ایں، ندیم ملیری ہمشی۔ اور دگہ مئے یک خاص گیسٹ گلیں چاروکاں۔ پہلا یہ چارتے ہیں، مئے انٹروڈکشن بھی کروائیناں۔ مئے خاص گیسٹ جو آیا پہلا بھی کار کتا، دگہ چینلاں بھی کار کتا، یا آئی اسکرپٹ رائٹنگ بھی کنتی اور شرے شرے کہانی بھی لکھتا اور ایکٹنگ ءَ بگو من نشتگاں، من شی چارگے شر ریئل ءَ گپ جنگے یا ایکٹنگ کنگے۔ مطلب ایکٹنگ ءِ بادشاہ گوشنتی نا، ہمے مئے کرا نشتا۔ آ جو استی مئی نام شمارا گوشگیاں وسیم بزنجو صاحب مئے کرا نشتا۔ آیا ایکٹنگ کتا اور انچو اردو میڈیا توکا جو باز چوشین بینتی نا پروگرام وغیرہ کایاں، کوئی دیکھے نہ دیکھے، شبیر تو دیکھے گا، آئیے توکا بھی شے ایکٹنگ وغیرہ کتا۔ گڑا ما دل جولانکے چہ وتی مرچی کی گیسٹ ءَ وش اتک کناں اور ما باز خوش آں، ما گوشیں شما بھی مئے گیسٹ ءَ وش اتک بکنیت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے جوڑے وش ات شما؟ شکریہ۔ منا باز خوشی بیگی شما مرچی کی مئے مراگش اتک وتی وہد داتا۔ شمارا چون لگگے؟ مارا تو باز خوشی بیگے کہ شما مئے واسطہ ٹائم کش۔ بالکل، بالکل، بالکل۔ ما است بلوچ ہیں نا، بلوچ ہیں۔ انو منی خیال ءَ کلیں بلوچ اے چینل ءَ چاری، مئے واستہ مزنیں وشبختی ہے کہ ما بلوچی چینل ءِ توکا آزا یک مہمان اتکگ۔ بالکل، بالکل۔ منت وار ہیں کہ شمئے واسطہ ہم اعزاز گپی اور مئے واسطہ ہم اعزاز گپی کہ من وتی بلوچی جو استے ٹیلنٹڈ مردماں دیما کارگے، یعنی دلبڈی کنگے۔ ندیم صاحب، ندیم صاحب گوشاں، ندیم بلوچ گوشاں، ندیم ملیری، ندیم ملیری چہ مشہور ہے گڑا ندیم ملیری صاحب مزن بیگے۔ تو وتی باروا کمی بگو مارا۔ اصل ءَ من جب سیرا چہ پہلا نا، من شتگاں اسٹیج ڈرامہ ریہرسل چارگا۔ اچھا۔ من ءَ اے ایکٹنگ ءِ کوئی شوق نہ بیتا۔ اچھا۔ صحیح ہے۔ باقی ہر فنکارے گما ملتوں، مزنے مزنے عمر شریف، اے آ، سجنے گما منی پوٹو ہستے نا۔ اچھا۔ تو من کلی ریہرسل چارتا۔ باقی اے فیلڈ میں اتکگوں 2021 ءَ چہ۔ 2021 ءَ۔ جی ہو۔ اور منی پہلا فلم ہستے ملیر کلاچی بلوچی چینل ہے مئے۔ آئی ہستے پہلا فلم پولیس ٹیکس۔ Police tax. جی، اے منی پہلا فلم۔ تی پہلا فلم۔ اور یک خبرے ما گوشاں، اے فیلڈ منا آروکیں منی استاد وسیم بزنجو۔ مطلب اے مرچی مچے گوشاں استاد شاگرد نشتگا یا سنگت نشتگا؟ جی ہو، جی ہو۔ ہم سنگت بگو، استاد شاگرد بگو۔ سنگت بھی استاد شاگرد بھی۔ جی، جی۔ باز شر لگے، مطلب چی ٹیلنٹ چارتا؟ ٹیلنٹڈ ہے۔ سنگت بیا۔ نہ، چو بچار ایکٹر باز ہیں، شوقین باز ہیں۔ بالکل، بالکل، راست گپے۔ منی، من پرانے مردم ہے فیلڈ توکا، منا تقریباً مردم جانا، زیادہ تر ڈائریکٹر زانا منا۔ تو ندیم ٹیلنٹ من دیتا، ٹک ٹاک وغیرہ چارتا، تو من شیر گوشتگا کہ اگر ترا شوق ہستیں، شیر تو منا باز شوق ہے۔ گڑا ما سے میں دیما گپ جتگا سنگتاں، منی ریسپیکٹ کنگا، اللہ شکر ہیں کہ جو ہما مین شریں کریکٹر بیتگا تو ندیم را داتگا۔ ندیما منی عزت عہدہ سمجھو برز کوتا، پیش داشتا کہ واقعی ایکٹر ہے۔ اے چیز ہے۔ شری وسیم صاحب، وسیم بزنجو کمو وتی باریا مارا بو۔ مطلب چے حوالے چے، یہ فیلڈ حوالے چے یا وتی فیلڈ حوالے چے، پدا وانگ زانگ بارو بھی مجلس کنے، بیک گراؤنڈ بارو بھی، یعنی ہمیں فیلڈ بارو مارا کم سرپد بھی، چون اتکگے فیلڈ چے وڑ؟ چہ اے فیلڈ ءَ اصل ءَ شوق ہما ٹائم ءَ بیتا، تقریباً 20 سال ساری ہما ٹائم ءَ وی ایچ ایس ءِ دور بیتا، وی سی آر ءِ دور بیتا۔ آ ٹائم ءَ چند مردم ءَ جو بلوچی فلم بنائینتا، میں خاص کر کے لیاری ءَ چے نعیم نثار، وقار دانش، میں استاد شکیل مراد ہیں، یہ ہما ٹائم ءَ چے نا۔ لیکن اودا رسائی نہ بیت، چہ ما نشتگیں ملیر ءَ، شرافی ءِ میتگ ءَ۔ تو منا حال رست کہ ملیر ءَ مئے عطا گل نام ءَ، آئی ءَ بھی کار شروع کت، آئی ما منی سلام دعا استا۔ گڑا ہمودا چہ فرسٹ فلم ما بنائینتگ ءَ، منی خیال ءَ گرند ءِ نام ءِ سرا۔ اچھا۔ فرسٹ فلم منی ہمایا کہ گرند ءِ نام ءِ سرا۔ گڑا آئی ءَ چہ پد گڑا step by step, step by step گڑا اللہ پاک ءَ گوش داشت کہ ما سینما تک رستیں کہ مئے عادل بزنجو صاحب ءَ گڑا یک شارٹ فلم ہم بنائینتگ ءَ، عادل ءِ شش فلم لیاری ءَ گتا، نوساچ ءِ نام ءِ سرا، شش ملیر ءَ گتا۔ اچھا۔ تو ملیر ءِ یک ڈائریکٹر ءَ تو آئی ءَ منا رابطہ کتگ ءَ، گوشی، یار منی یک اسکرپٹ ءَ، من لوٹاں کہ تو منی گنا کار بکنے۔ من گوشی، منی وش بختی ہے کہ من تئی گنا کار بکناں۔ تو آئی ءَ منا اسکرپٹ گو، چی یہ اسکرپٹ ہے، اور اسکرپٹ پورا منی مطابق ہے، منی مطابق ہے، جو ریئل اسکرپٹ ہے۔ اچھا، اچھا۔ گڑا اودا چہ آئی ءِ ڈائریکشن اور کیمرہ مینی عادل بزنجو ءَ وت کتگ اتاں۔ گڑا آئی ءَ چہ پد 2 سال ءَ پد گڑا عادل ءَ اسکرپٹ لکھتگ ءَ دودا۔ پدا بھی آئی ءِ ذہن ءَ بیتگ کہ اے کردار جو کتگ ءَ، پت ءِ کردار آئی ءَ من کتگ ءَ، کوئی ہیرو ءِ پت ءِ جو شعیب ہے، ایشی پت ءِ کردار من کتگ ءَ دودا فلم ءِ تہا۔ جب ما سینما ءَ شتیں چارے گڑا یک سمجھو انسان ءَ یک وابے دیتا نا۔ ٹھیک ہے، ما واب گندگ ءَ ہیں۔ مطلب، بیت نا کہ 20 سال پہلا ہما چیزے بارو سوچتا اور حقیقت تی چمانی دیما بی بی گڑ ظاہر سی باتی واب لگی۔ بلے حقیقت بیتا۔ بالکل، بالکل۔ جو 800 ہاؤس فل بیت، 700-800 مردم کہ تی سینہ چاری چاپ جا، میں وہ ایک مزنے کا، میں ایوارڈ ہمیشہ۔ باز شری چیزی، باز شری چیزی۔ اور تو تی فرسٹ فلم بارو ذکر کو، چے نام گت؟ گرند۔ ایشی ءِ چے کہانی، چے اسٹوری بیتا ایشی؟ ایشی ءِ کوئی خاصیں اسکرپٹ نہ، ہما دور ءَ ما کوشش کتگا کہ کم جدید بہ بنائیں۔ آ ٹائم ءَ مطلب، یک فلمے اتکگا، اردو فلمے، ما سرکٹا انسان۔ اچھا، آؤ، آؤ۔ تو آئی ءَ را کمو ما کاپی کتگا، ما ہما ٹائم ءَ کمو ٹیکنیک پیش دات کہ سرکٹا ہے، بلوچی فلم ہے سرکٹا ہے۔ تو آ ٹائم ءَ یہ چیزیں باز اہمیت بوتگا۔ جنو والا فلم، جنو والا فلم، بلوچی ہے تو کا۔ آ ٹائم ءَ خاصیں اسکرپٹ نہ یا، لیکن یک نوکیں چیزے ما پیش داشت بلوچی فلم ءِ توکا۔ 20 سال ساری ہے تو مردم پریشان، یہ کیا چون ٹیلنٹ آرتا ہے کا۔ یہ فرسٹ فلم ہمودا چہ سٹارٹ بیت۔ آئی ءَ چی رند گڑا مطلب پہلا تو انچو خطرناکی فلم ءَ چی سٹارٹ کرتا، ہارر تو گشتے جن والا بنینتا سرکٹا۔ باز شری۔ گڑا ما ندیم ملیری کرا کائیں۔ ندیم ملیری پہلا ٹک ٹاک ءَ چہ چون سٹارٹ کتا؟ ٹک ٹاک اصل ءَ منی بچکے استے کستریں، بالکل کستریں، آئی ءَ ٹک ٹاک ءِ باز شوق بیتا۔ نی من آئی ءَ دیت تو منا شوق بیت۔ وپا ما، من ٹک ٹاک بنائینگا لگتا۔ نی منی ٹک ٹاک مردم پسند کو، گڑا من ٹک ٹاک وت بنائینگا لگتا۔ وت بنائینگا لگتے۔ مطلب پدا وتی I D بنین، پہلا بچکے I D توکا بنین تا بیتا؟ پہلا بچکے I D توکا، منا اے چیزے خبر نہیں کہ I D چون بنی۔ اے وپا منی بچکا منی I D بنائینت، گڑا ما وتی الگ بنائینت۔ مردماں نہ گوشت چیا بنینگا ٹک ٹاک، ما بنائیں۔ ظاہری ہبرے آ گوشاں، گوشی، "یہ تئی عمر ہے، یہ تو ٹک ٹاک بنائینگا؟" ما شے فنکار ہے، فنکار ہے، کوئی عمر بھئی، مارا شوق ہے۔ راستی گپے۔ نی ہمیں ٹک ٹاک چات، گڑا وسیم بھائی منی دیما ہبر کو، گڑا ما ہمانے ملیر کلاچی حصہ ہیں۔ اے ٹک ٹاک ءَ چونی ویڈیوز بنینتا بلوچی؟ مطلب کامیڈی، کامیڈی ٹائم۔ کامیڈیز وغیرہ بنینتا۔ کامیڈیز۔ مطلب یاد بھائی کہ مردم ارا اگر ما پہلا چیز کتا، پہلا ٹک ٹاک کدی بنینتا؟ پہلا ٹک ٹاک نا، پہلا ٹک ٹاک نا، پہلا ما بنائیت راجیش کھنہ میں جو مشہور گانا ہے نا، اے میرے دوست لوٹ کے آ جا۔ ہاں، ہاں، اسی سر میں ایڈ کو چادرے بڈا کو نا، شالے۔ ہاں۔ ہمیں راجیش کھنہ ایڈ کو، مردم پسند کو۔ آئی ٹی منی دل پچ بیت نا، نی ما ٹک ٹاک۔ اے میرے دوست لوٹ کے آ جا، تیرے دوست صحیح آفر کو۔ فلم میں تو کا بیا۔ بلکہ ہمی چی اچھی امپریس بیتگے، میرے دوست لوٹ کے آ جا، گوشہ جنگا بیتگے۔ مجھے آنا ہے۔ ما چارتگا نا۔ شروع ءَ چہ چارتگاں، توکا ٹک ٹاک چارتگاں، شی من شی ایکٹر ہوں۔ تو یار ماشاءاللہ وت ایکٹر ہے، تو نیا دے ما شی من شوق ہستے ہیں۔ وہ شوق ہستے ہیں، گڑا راہ مچے۔ ہمت مرد مدد خدا، ماشاءاللہ مرچی ٹی وی چینل آئے گئے۔ شریں کردار مین مین مزنیں ایکٹرانی گوما فیس بک کا بھی ایک چینل ہے پیارا اسلام، آئی تو بھی میں ایکٹ کوتا۔ اور راہ حیات یوٹیوب چینل ہے۔ آئی تو وائس دگرانی گی ہے، ما خالی ایکٹ کنگ ہے۔ جو اسلامی جو میسج۔ مطلب آئی تو پیش داشتی کہ یک با پردہ خاتون ہے، آئی کو من نکاح کنا۔ نو من ہمیں کسان ہاں، ما کار ہاں، ما جنین ہوشا ہے، بل پردہ مردے ہیں، برے کار کا، ما یو کا منی ما کار نبی۔ ہمیں دوران آئی میں یک چکے بھائی۔ نو جب آنگو کائے، نی سال رند دومی چک پیدا بی۔ اچھا۔ سم نیم بے پردہ ختم بیت۔ اچھا۔ نی واپا ما گوشا بھئی تو بے منی اور ہمودا کار کا، نگنا بھی ہمودا بیار۔ اچھا۔ نو ادا چی پورا پردہ ختم، نی میں سیمی چک پیدا بی۔ اچھا۔ نی واپا ما اشی سر کندا، ما اشی کجا شو تی پردہ؟ نا؟ نی اشی صبر، اشی تو برو لوگا چیر بے، ما چیر بے، پہلا توار کا مستری بچکا۔ اچھا۔ اشی بیا، اشی تی پتا منا جتا۔ چو میدے پچ کتگاں، اشی تی پتا منا جتا۔ نو آ اشی پتا جتا، گڑا چی بیت؟ تئی و مردے نا، آئی حق بنی۔ واپا اے رو، واپا دومی بچک کائے۔ نو اے ہما جب نیم بے پردہ تو کا۔ اچھا۔ نو آ بچکا اشی تئی پتا منا جتا۔ اشی اچھا پتا جتا، اشی بلے بیگیا کائے، ما یہ جستے کنا۔ اے انچو گشی۔ نی باری کائے آخری چکے۔ اچھا۔ نی آ کائے، اشی تی پتا منا جتا، آ زوری ڈنڈا ہے، کجا شوت پت؟ بلے بے، نی ما یہ جنا۔ نی اے بھی رو نا، اشی تی پت چوش تا برو بجنے۔ نی منا توار کا، مگو منی سمجھ نیت۔ اشی بچار پہلا چک بیت، آئی تی پردہ ایر کو۔ نا؟ او دومی چکا چے گو، اشی بلے بیگے کا میں جستے کنا۔ او سیمی چک ہمائے جو منی پردہ ختم بیت۔ اچھا۔ آئی تئی عزت یہ نہ کو، آئی ڈنڈا چست کو تئی سرا۔ نی سب میسج ہے۔ باز شری میسج ہے، باز شری۔ زالبولانی سرا یا اسلامی جو چے بیان، اے ایز اے ایکٹ کنا، ریئل ایکٹ کنا، وتی ڈائیلاگاں جنا، لیکن آئی ہستے وائس اوور کنا، وائس اوور کنا، وتی چینل دے، اسلامی چینل۔ اچھا، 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 صحیح۔ مطلب شما خالی ایکٹنگ کو تا وائس اوور دگرانی؟ وائس اوور وت کنا۔ اچھا، باز۔ ادا تر آفر چون ات؟ ادا اصل ءَ مئے ملیر کلاچی ءِ ممبر ہستاں، مئے سینئر حنیف رند صاحب ایں، ایشی پجاروکے۔ آ اتکے کہ تو ہمدا ملیر ءَ شوٹ ءَ تو لوکیشن ما داتگے ایشانا۔ اچھا۔ تو یک دو، مطلب، ہپت ہشت پروگرام ایش ہمدا کو، باقی ایشانا واپا مارا اودا لوٹائیں، اچھا۔ گلستان جوہر ءَ۔ اچھا۔ آنگو خالی من اکیلا شتاں۔ اچھا۔ گڑا دو سئے ویڈیو ہمودا بنائیں۔ اچھا، صحیح، صحیح، صحیح۔ باز شریں گپے۔ مطلب، کہانی بھی باز شر ہے، اسٹوری باز شر ہے۔ مطلب، شاید انچی اسٹوری بھی نا کہ مردم مارا میسج ملی۔ تئی پہلا فلم تو چی نام گے چی؟ Police tax. ایشی چی کہانی ہے؟ ایشی کہانی اسکرپٹ کیا لکھتا؟ اے مئے ڈائریکٹر ہستے علیم بلوچ صاحب۔ اچھا۔ باز شریں مردمے، ایڈیٹنگ بھی وت کاں۔ اچھا، اچھا۔ صحیح نا؟ ہمائی لکھتا، سمجھ، یہ دو پولیس والے ہیں، یہ ہستا مردمانی کرا بتا۔ بتا۔ ہاں۔ مطلب، بے فالتو۔ اچھا۔ نی من منی چک پیدا کے نا، بائیک سرا، نو اے ٹائم ڈبل سواری بند ہے، اچھا۔ ما وتی بچکا اوشا ایرا۔ نی منی پہلا سین ہے، تو منا اوشی بھائی، منا پیٹرول بدے، ما گو، ما وت میت آ رہا، ترا پیٹرول ما کجا چے بدیاں؟ بالکل۔ اوشی بھائی، ما تو مارا، شما عوام مدد نہ کنے، نا، ما گڑا دزاں چو گری۔ یہ زوراں زبردستی۔ مطلب، نی شما منا پیٹرول بدے تو میں دزاں گری۔ دزاں گری۔ نو منی شر پولیس والے پیٹرول۔ تو منی سجے پیٹرول کشا۔ پیٹرول دزی کنے، دزے کرے واسطہ۔ آؤ۔ نی جب اے در کائیں رو، ما موٹر سائیکل اسٹارٹ کنے، منی موٹر سائیکل اسٹارٹ ہی نہ بی، ما میتا چی بھی پش کپاں۔ بھائی، منی سین ءَ پہلا پولیس ٹیکس ہے، منی ہمیں سین ءَ۔ اچھا، اچھا۔ گڑا ایشی ءَ چہ دیما منا اے فلم شما اور بیتگی فلم ءِ تکا کار کتا؟ نہ، اے فلم ءِ تکا منا اے۔ اچھا، اچھا۔ تو کمو وتی فلم وغیرہ بارو بگو، چو ایکٹنگ کو فلمانی توکا؟ پہلا تو گو کہ 20 سال پہلا منا انٹرسٹ بیتا۔ جب تو پہلا فلم ءِ توکا اتکے؟ فرسٹ فلم بنائیں تو آئی ءَ چہ پد گڑا دیما اشتے، مطلب، پنچ شش فلم جو انچیں بنائینتا جو من وت متاثر بیتاں، اسکرپٹ وش اتاں، شاکر شاد اسکرپٹ اتاں، منی ریش اسپیتاں، توکلی، او تماشا، غریب چوک، بازیں فلم است اتاں، ہمودا چہ گڑا ہمشی باز ایکٹ۔ نی میں یک جستے کناں بزنجو صاحب ترا چی، جیسے فلم باز باں، کہانی باز باں، ہرچی وتی سٹوری بئی، کریکٹر الگ الگ ملی مردمانا، جاگہ الگ باں، بلے کوئی یک انچیں فلمی بئی، کوئی یک انچیں کہانی بئی، داستانے بئی جو مردمانا باز اٹریکٹ کنتی۔ اور آئی توکا جیسے ہر ایکٹرے بہ بی، آ ہما چیزا وتی توکا پورا آبزرو کن، وتی توکا حاوی کنی، آئی سرا ایکٹنگ کنتی نا۔ بلے کوئی یک انچیں کریکٹرے جو آئی کنگا بھی مزہ آتکا اور باز شر لگتا، جیسے متاثر بئی یک مردم، یا کجام فلم بیتا، کجام کہانی، آئی بارو کم مار سرپدی بدے۔ مثلا منی گوار تو باز وشیں گپے جست کو، اے گپا چہ پیسر میں یک کسانیں گپے کنگ لوٹاں۔ میں یک سنگتے، آئی اسکرپٹ استا عطا گل ہے۔ تو آ اسکرپٹ ءِ توکا کچھ ڈائلاگ است اتاں جو بکرا پڑی منڈی ءِ توکا جو اودا پبلک ہے۔ پبلک ترا خبر ہے بلوچی فلم ہے تو اسکرپٹ کنے تو پبلک ترا کارا نہیں لی نا۔ بالکل۔ لیکن جب ما عطا گوں گو یار ادا نبی کار، من گو ادا یار نبی پبلک نہیں لی، بگو اسکرپٹ منا بدے۔ میں اسکرپٹ را ونت نا، من گو کار بھئی اڑے بیار سٹا۔ شی چون؟ من گو اگر منی توکا ٹیلنٹ استے تو پبلک منی توکا پتری۔ پبلک مذاق توکا نہ پتری۔ من اگر من تی اسکرپٹ گندگوں، اسکرپٹ ہمائے پبلک ہم وتی توکا پتری۔ ماشاءاللہ جب کار کو پبلک چاپ جا۔ اردو اس دگے زبان ہے لیکن آ سمجھتن کہ چے گوشگ لوٹیں۔ اصل چیز اش کہ اسکرپٹ ءِ سرا ایں، اسکرپٹ جاندار بہ بی۔ آئی ءَ چہ پد یک اسکرپٹ استا شاکر شاد ءِ، آئی ءِ ڈائریکشن من داتگا، شاکر شاد وت بھی گون بیتا ڈائریکشن دیگا، آ استا زندگی کاگدے۔ آ کمے کمے ہر یک سمجھو کردارے، یک مزارے یا زمزیلاں گوں بستا کردار من کتگا، آئی ءِ بیک گراؤنڈ ءَ پیش داری کہ آ مرد چون ادا اتکا بستا۔ اچھا۔ یک شریں سوبریں پڑھا لکھا مردمے ادا اتکا چیئے صرف سچ گوشی۔ آئی ءِ توکا ما بازیں میسج پیش دار، جیسے آئی ءِ توکا ہمے اسکرپٹ ءِ توکا ماہی گیرانی جو مئے اے ناودایاں لانچ وغیرہ اشانا چے دقتاں، ہمے یکیں اسکرپٹ ءِ توکا اے ما آرتگاں، مئے ما چے گوشاں آئی ءَ را ما، مئے بلوچی وشیں لبزے دیاں، ہما ما زیادہ تر استعمال کنے بگائے۔ آئیانی لائف چون گوزی چکا ہے نا تکلیف ہے، ہمے اسکرپٹ ءِ توکا اے استا، مطلب چار پنچ انچے جو ٹارگٹ کلنگ آ ٹائما باز آ کہ مردم ٹارگٹ کلنگ بھی تو صرف میڈیا، دنیا کا میڈیا کا من چو کس سے نہیں کہ آئی چسپے کم بے با۔ ایشی ءِ سرا مطلب یہ پورا اسکرپٹ چکرے نا آخری مرد پیش داری کہ یہ پہ ہمیں اتکا۔ مطلب جو شما پورے جو ہمیں صورتحال بیگا بیتا، ہمیں پورا وتی یکے اسکرپٹ یکے اسکرپٹ توکا یہ مرد چپے ما اتکا، یہ زمزیلاں کو بستا، ہمودا چہ گپ، ہمودا چہ کٹ بھی کہ ہمیں مزار سرا۔ یہ کردار کنگا منا سک مزہ اتکا۔ اچھا۔ چہ الگ الگ منی پیس بیتا، ٹارگٹ کنگا، اودا من شر آں، پدا من ادا آں، منا اے گیٹ اپ اے کار کنگا۔ دومی یک گپے ایشا کہ باقی ڈائریکٹر، لاتیں ڈائریکٹر ہستن تو ایک کوئی سینے کنے نا، آ تو دگے لوٹ گئے، لیکن آ دگے چیزے لوٹ گئے، تو ما عادل بزنجو گنا کار ہے تو پورا میں ٹیم ورک آ۔ درو نشتہ تو یک کردار من کنگا تو یک ڈائلاگے۔ ڈائلاگ منی تو منگو یار نی کنگی ہے کار، ایکٹ چیا رہا۔ ما ہمنچو استا من کو تقریباً میں زالبول ایکٹر نشتہ تاں، نبیلہ وغیرہ جو مین کریکٹر ہیں، شاں چاپ جا اوشتا تاں۔ ڈائریکٹر میں عادل بزنجو چو کیمرہ بھی اللہ نگا، اشی اٹن چوشی۔ یار ما آ چیز لوٹگا تو آ نہ دے گا۔ ارے بس چے نہ دے گا۔ چلو یار پدا بگرے۔ دوبارہ ما انگا کوشش کو، اشی چہ انگا شتر ما بکنانے۔ پدا سجنا چاپ جا، سجنا کوئی زبردست سہ چار کا ست منا گلا ملے۔ پدا ڈائریکٹر چی اٹن، چی آ چیز ما لوٹگا تو نہ دے گا۔ من گو تو منا سجنا چہ ساری ہم کو تو لوٹ گئے چے۔ تو چے چارگ لوٹے؟ تو لوٹ گئے چے نا۔ من جو ہما کرتا گوشی یار، اے یکیں سینے توکا تئی دو ایکسپریشن کا ہے، یک ڈائلاگ ہے۔ اچھا۔ ڈائلاگ یکیں، لیکن ایکسپریشن تئی دو ہاں۔ من کردار کتگا یک شرابی ہے۔ اچھا۔ مطلب آئرا چک منی سوتے لایا، منا یک جنکے یک بچکے۔ منا شانگو کوئی واسطہ نہیں، من آزا صرف شراب، لیکن کچھ انچے معاملات میں منی جنک خودکشی کا۔ شرابی والا کریکٹر داتگی بیتگی ترا۔ ہاں، شرابی منی جنک ہستیں خودکشی کا، من لوگا کائیں، میں جنک کرا من پیسے ہیں برا نا۔ اچھا۔ نی من لوگا اتکگا، منا پہلا یہ میسج داتگے کہ جنک شتا، جو بچک منا پیسہ میں نی بچک کرا مگوشن شراب ہے، منا یہ ایکسپریشن بھی دے گی ہے کہ منی چکے وفات بیتا۔ مطلب اترا کشتگے۔ اور ساتھ ساتھ منا ایکسپریشن دے گی کہ منا طلب بھی بہ گئے ہیں۔ اچھا۔ منا یہ سمجھن کہ یہ چیزیں یکیں ڈائلیکٹ کو دو ایکسپریشن۔ مگر تو گوشے من کوشش کنا گڑا مسے بس ٹھیک ہے، انشاءاللہ اللہ سیمی رندا بیت ڈائریکٹر وچا سمجھا منی اتک نہ، وہ کنگی ہے چے۔ صحیح، صحیح، صحیح۔ گڑا ہما کما جھلکی بی بی، چون شرابی والا ایکٹنگ کتا، چون؟ بچار نو آ ڈائلاگ منا یاد نہیں، باقی ایکٹر نہ گوشی منا ڈائلاگ یاد زندگی نہیں۔ کاغذ، زندگی کاغذ ایک ڈائلاگ ہے، کسانے نے۔ اچھا۔ من کوشش کنا۔ بیکا، بیکا، بالکل، بالکل۔ ایکٹر کدی کوشش نہ کن، ایکٹر گپ بھی جان چہ لگے ایکٹنگ کنگے۔ ڈائلاگ اشی مطلب یک کردارے زمزیلہ بستہ چو ڈائلاگ جاں۔ یک رندے مات، مات منی واب آت۔ من مات ءَ را گو اماں، من تی کٹا وپتاں۔ منی مات ءَ گو واپس۔ من گو اماں، اماں من چنچو وتی کٹا وپساں۔ منی مات ءَ گو داں ما زندگاں، داں ما زندگاں منی کٹا واپس۔ کور باتاں ما بچ کہ وتی مات ءِ قدرا نہ زاناں۔ گرک باتاں ما بچ کہ وتی مات ءِ قدرا نہ زاناں۔ جست کنے منا کہ منا مات نیست۔ بچارے منا کہ منا مات نیست۔ باز، باز بہترین۔ اے زندگی کاغذے توکا یک کسانیں ڈائلاگ ہے۔ نا، مردمے جان فٹ پیش۔ ہم کوشش کنیں کہ ایکٹنگ توکا پتر نکا، ادا ماحول تو خیر آ نہیں، لیکن آ جو ماحول بھئی۔ جیسے میں ایکٹرز دیتگا مردم ایکٹنگ کنا، بلے انچو لگے کہ پورا آ کریکٹر تو دی سرا حاوی کوتا۔ ضروری ہے۔ جب تک حاوی باز، باز بہترین۔ ما گوشے کم چاپ بہ جنی مچی واسطہ باز بہترین، باز۔ اشی کہانی چیے جو تو ایکٹنگ اشی پشتا؟ کہانی چی بیتا؟ اے ما پیسرا گپ جتگا کہ زندگی کاغذے آئی توکا مختصر، اے جو قصہ یک مات ہے، یک چکے یک مات ہے، چک وتی مات ہے نافرمانی کا۔ اے ہما چیئے کہ مات چی چیزے۔ تو ایشی ءَ چہ پد من ترا گوشتگ ٹارگٹ کلنگ ایں، بگائینی سرا ایں، مچھیرانی سرا ایں، آئینی جو مچھیرانی سرا، آئینی بڑا شو والا اسکرپٹ ہے کہ کسانے کسانے جو مائی ہے نا، ہمیں یک جالے درتکا جو کسانے کسانے مائی ہے نا، تو یہ جو لمبا نشتگا نا بزگ، یہ ایشانی روزگار ختم بھی۔ یہ جو کسانے کسانے مائی رہو، چہ نسل تباہ بھی نا یہ۔ اچھا۔ یہ پورا یک اسکرپٹ ہے آخری کا، باز وشیں یوٹیوب آ ہستے ہیں۔ اچھا، اچھا، یوٹیوب ہستی، ما ضرور چاراں، مطلب زندگی کاغذ ہے نا۔ ماشاءاللہ باز وشاں۔ انچو لگی ما پہلا بھی گپ جا کہ میں ایکٹر چاراں ایکٹنگ کنا، بلے ایکٹنگ کے توکا ما گوشاں ریالٹی بیگ لوٹی، ایکٹنگ، ایکٹنگ ملکی۔ اور ہمیں ریالٹی اتکی مگو بلکہ تو ڈائیلاگ کا سوچ کے اچانک اسٹارٹ بیت نا۔ چو نردم چوشین کنی گڑا ندیم ملیری صاحب میں کرے نشتا۔ تئی کجام جیسے امی جو مامی سوال کو، کوئی انچی فلم کہانی تر متاثر کتا؟ منی فلم ہستے ابا، منی سرا بنتا، ما پیر کماشاں آئی توکا نا۔ تو آئی توکا نشار سم صحیح نہیں نا، جنگ کا منی ہوں۔ سم بڈا، بڈا گوشی ہر وقت کلی بارے چوشیں۔ گڑا ما شوشا بھئی تو یک کارے کن، تئی لوگی منی ءَ چہ پریشان ہے، تو یک کارے کن منا اولڈ ہوم ءَ بر۔ چیا انگو منی عمر ءِ ہم سنگتاں ما آئینی ما وش گپی کن منی ٹائم پاس بی۔ گڑا بچے گوشی، ابا تو چے گوشگ ئے؟ گوشی، ما چو نہ کناں، مردم منی سرا کنداں۔ گڑا جنین گوشی، صحیح گوشگ ئے تئی پت، برے نا، مرچی پہلا بر تو اشی عقل ءِ ہبر کتا۔ اچھا۔ گڑا چک منا برگیں اولڈ، نی ما موٹر سائیکل ءِ سرا نشتگ نا، نی منا ما ایشی چو ما لیب دارینگ ءَ منا یاد کایاں، نو آئی منی گروگ آیاں۔ آ بلا منا بگا اولڈ۔ اچھا، اچھا۔ مطلب اے کہانی تر باز تئی وتی جندے کہانی، تئی وتی جندے کہانی نہ، نہ، یہ تئی سر بنتا۔ جی، منی سر بنتا، ابا فلم، ملیر کلاچی فلم ہے۔ اچھا۔ ایشی کوئی مشہور ڈائیلاگ وغیرہ؟ ڈائیلاگ ہمیشہ کہ سما ہمیں آنگو جب منے رسینی نا تو آ بچک جست کن، یہ جو ایشی کو ملتا ہے مردم کہیں۔ اچھا۔ ایشی 30 سال پیسرا اتکا بیتا، ایشی ادا چہ یک چکے برتا۔ اچھا۔ نا، نی ہما چک 30 سال رند وتی پتا ادا جمع کنگے۔ اینڈ۔ نا، نی آ چکے جو بھئی نا اشی یار، ما وتی پت ادا آرتا، نی لوگا رو وتی لوگی جان شاماتے۔ نی اشی ما باز غلطی کتا۔ نی وپا منا چوک یاد کایاں، ما وپا اولڈ ایج یل دیں وپا لوگا کایاں۔ اچھا، اچھا، مطلب باز ایموشنل۔ Emotional movie. ما پہلا بھی ایموشنل بیتا۔ نی پدا ایموشنل لگے، من گروگی نہیں مرتی مراگش توکا۔ اے باز شری، مطلب ایکٹنگ شما کنے تا۔ شما تو زیادہ تر کامیڈی ویڈیوز وغیرہ بنائینے؟ زیادہ تر کامیڈی بنائینا۔ کامیڈی بنائینے۔ کامیڈی چونی ویڈیو، کامیڈی ویڈیو ہے توکا کوئی میسج وغیرہ روتی انچی شما ویڈیوز بنائینے؟ مطلب ہمیں جو ٹک ٹاک کامیڈی نہ بھی، ہم ہمیں کامیڈی کنے۔ اچھا، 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 اچھا۔ باقی وتی بھی بنائیں تا، استاد کو بھی بنائیں تا ٹک ٹاک۔ باز وش۔ استاد ایک ما ٹک ٹاک بنائیں تا، گڑا ما اے گپا پدا نی میں نی واد بوتا یک گونڈوی بریکے، بریکے پدی ما گپا پدا تی برجا کنی۔ گلے چاروکاں انچو کہ شما مرچی کہ میں گیسٹ چارتا اشکتا اشانی کہانی اور جو ادا میں بزنجو صاحب اچو ایکٹنگ کو مارا گروائن دے بھی ما اچو موشے بلکہ میں نے کیمرہ نہ چار کی ٹپکانی عرصہ صاحب کنا۔ اور ندیم صاحب وتی باری ء گو کہ اشی وتی یک فلم باری ء گو۔ نی گڑا ندیم صاحب اور بزنجو صاحب ء جو اسے ٹک ٹاک ویڈیوز ء بارو ء بھی ما ذکر کنے، گپ و تران کنے، بلے انو واد بوتا یک گونڈوی بریک ء، بریک ء زورے، بریک ء پد وتی گپ ء برجا کنے۔ وش اتکے گلے چاروکاں، انچو کہ شمارا گو کہ ما بریکے زورگے آں، بریک ء پد ما شمے گوما گپ جنی اور مئے گیسٹ نشتگاں، اے بھی گوشی بریک ء چہ پہلے شہ باز شرے جو ندیم ملیری صاحب نشتا، شہ گپے جا کہ شہ وتی استاد ایک ما وتی سنگت ایک ما استاد بگوشاں، سنگت بگوشاں کہ شہ ٹک ٹاک بھی بنائینتا، گڑا اے ٹک ٹاک کے بارو کدی بنائینتا، چون بنائینتا، چونی ایکٹنگ کتا؟ ما شتے اچانک ملاقات ء تو ایشا گو موڈ استے، ما گو آؤ، گڑا ما شتے پاما گوشتا ایشانی پاما است، ہمودا شتے گڑا شش ہفت بنائیں ٹک ٹاک کامیڈی، ہاں ایشی وتی ٹک ٹاک تو ما خالی ایکٹ کنگ ء۔ اچھا، اچھا، اچھا۔ تئی ٹک ٹاک چوشی نا شائع بیتگاں، شنگ کتگاں؟ وسیم نور 74۔ اچھا، اچھا، اچھا۔ صحیح۔ مئی گوشاں گلے چاروکاں یک گپے دگرے بھی استی کہ مئے کرا ادا بزنجو صاحب نشتا، بزنجو صاحب اسکرپٹ رائٹرے بھی، اسکرپٹ بھی لکھی۔ نی گڑا مئے اے حوالے چہ شی ما سوال کنی کہ بزنجو صاحب تو انگا تک چچو اسکرپٹ لکھتا؟ من شروع ء جب کار شروع کتگ، آ ٹائم ء شوق باز بیتا، ٹائم باز بیتا منی کرا، تو آ ٹائم ء منی کرا من سئے اسکرپٹ لکھتا اور منی لاسٹ اسکرپٹ بوتا کامیڈی ء۔ اچھا۔ آئی نام بیتا منی ہوش گار ہیں۔ آئی چہ پیسر غریب چکا دگہ یک اسکرپٹ استا، لیکن لاسٹ منی بیتا۔ اچھا۔ من کمو چینج کتگ، منی ہوش گار ہیں۔ آئی وجہ لکھگ ایشا کہ مئے کرا یک گونڈو گار بیتگا، پروگرام واد کسانی و مختصر کنا۔ مئے کرا گونڈو گار بیتگا، مئے کرا اکثر رجحان اچھا۔ ہما ملائنی سر ہیں، اکثر مئے سوچ ہمدا ہیں، مئے سوچ ہمدا ختم ہے۔ مئے بلوچ قوم زیادہ تر۔ اچھا۔ ملا ایشاں لوٹائینتگا، ما ابھی شتا نشتا چک گار ہیں، نو یک ملا ہے ما ڈگارا جنگا، اشی شیعہ شتا، تئی لال شہبازا، ایشانی مردم گاڑی ہمانگو را، یکے گاڑی انگو را داتا، پیسہ بس پیسہ کشگیں۔ آخری خبر کپتا چک پلانی لوگا بیتا، ادا لوگا مڑتا، پلانی لوگا بیتا، آئینا خبر نہ بیتا، دومی روچا چک اتکا لوگا۔ اچھا۔ مطلب ایشی من چارے یار یہ شو والا یک چیزے۔ تو آ بچک استا قادر نام نے، گڑا ما چیڑیں تیرا، من گو یار من دیمے اسکرپٹ تئی سرا بنائینا۔ قادر گار ہیں، ملا ٹھگاں، بلے میں اسکرپٹ را چینج کو، منی ہوش گار ہیں کہ میں ہوش گار ہیں، میں کجا رو گئے؟ واجہ خدائے کرا بلوٹے ما۔ مطلب اشی سرا میں اسکرپٹ را کامیڈی کوتا، مردما چارتا، موشن مردم منی کلا یوٹیوب ہستے، کسے بچارتے، فل کامیڈی۔ اور کامیڈی توکا ما میسج داتا۔ باز شریں چیزے، من گوشاں مردم میسج انچو بدنتی کہ چاروکیں مردم گوشی چے لگائینتا نہ چاراں۔ ساتھ میں انجوائے بھی بکن اور ایشی چک بھی چارت کت بکنا ایز اے کامیڈی وغیرہ۔ پدا اینا میسج بھی برسیتی۔ تو لاسٹ اسکرپٹ کدی لکھتا؟ چچو ٹائم بیتے؟ منی گلا 10 سال چہ برز بھی میں اسکرپٹ لکھتا۔ چی ہے ایشی چی وجہ ہے اسکرپٹ لکھا گل داتا؟ اسکرپٹ لکھگ ء یل دیگ ء وجہ چہ مرچاں اے دور ء شارٹ فلم الاں۔ بالکل۔ یک کہ لانگ فلم کسے نہ چاری۔ بالکل، بالکل۔ دومی انسان ءِ وتی پریشانی انی وہد ءَ تو سرپد ئے منی گوار کہ چنچو پریشانی، یعنی مردم وتی لوگا بھی چاری، وتی جابا بھی چاری، نی ما آیاں یل بدیں اسکرپٹ ءَ بریں گڑا ما ادا چے رہ جائیں۔ بالکل۔ مردم پیسرا وتی لاپ ایں، وتی چک ءَ۔ بالکل، بالکل۔ پمشکا وہد نہ ملگا چے ما اسکرپٹ ءَ لکھگ یل دا۔ نوں آزاد ڈائریکشن بھی داتا، ڈائریکشن بھی نہ دے گا۔ اچھا، تو ایز اے ڈائریکٹر بھی بیتگے؟ ایز اے ڈائریکشن ما شش ہپت فلم ءَ کار کتا۔ شروع ءَ منی وتی فلم بیتگاں، ما ڈائریکشن داتا۔ پدا کمبائنڈ ما دو ڈائریکٹر بیتگے، شاکر شاد ءِ گوما، جو بلائیں یک نام ہے، آئی ءِ گونا سہ فلم ءَ ما آئی گونا ڈائریکشن داتا گو۔ یک گپے استاد منی سمجھا نیت، من ترا استاد گوشگیاں۔ منی سمجھا نیت کہ شمے ارننگ سائٹ چی ہے؟ مطلب؟ کہ جیسے مردم یوٹیوب ءَ چی اگر ویڈیوز وغیرہ بنینا، وتی فلم وغیرہ بنینا، جیسے کوئی اگر مزنیں مزنیں مردم اگر پاکستان ءِ طرف چہ کوئی فلم در کہتے، آئی ارننگ بیتی، آیا نا پیسہ ملی، آئی کمائی بیتی چوشیں دے سرا۔ شمے ارننگ سائٹ چی ہے؟ شما انچو کار کنگے تا، شمارا کسی سپورٹ کنتے یا وت ما وت شما ای طور سے چیزا کنگے تا؟ جب بلوچی فلم تباہ بیگ ءِ مین وجہ ہمیش ہے کہ کوئی سپورٹ نہیں۔ اچھا۔ مئے یکیں چینل مئے ہمے وش ہے، دگہ کوئی خاصیں چینل بھی نیست ہے۔ یہ کہ وش مہربانی ہے کہ الگ ہے۔ ما یہ بھی سرپد بیں کہ وش سرا چکا پرابلم اتکگا، چکا پریشانی بتکگا، پدا بھی آ ڈٹتا اوشتاتا کہ مئے ڈولیں ازمکار مرچی ورلڈ چارگا مارا کہ مئے چے پریشانی، کمک نہیں۔ وت موتا چندہ کنا، اگر ورگ ءِ ٹیم بھی وت موتا چندہ کنا، ورگ ہمے ڈول ہے۔ ایشی ءَ چہ ایکٹر ضائع بھی، کولے برو ڈیڈ، مری ایکٹر۔ آخر ءَ لاپ ننگا چکری، کئیوں شریں مننگا چہ شریں شریں ایکٹر بیتگاں، ایشاں فیلڈ یل داتا۔ وجہ ہمے بیتا۔ نی شارٹ فلم اکثر مردم ءَ ما جست کناں چی یار ما یوٹیوب ءِ واسطہ بنائینگا۔ میں کہ باز کس بنائینی، ما کار نہ کناں۔ اسکرپٹ نہیں۔ اچھا۔ ڈائیلاگ نہیں۔ تو یار چی اسکرپٹ ہے، تو یہ کیمرہ، یہ اینگل اگر اکا ٹیم کو ما یوٹیوب واسطہ، یوٹیوب واسطہ بنائیں گڑا یوٹیوب بلے چاری تے ما ہے منا بھی۔ پمشکا دل، منی دل بھی پرشتا۔ زیادہ نہ ایکٹ چارا شر اسکرپٹ ہے، سمجھا آئے گا گڑا رواں کار کنا، نہ تو کار ہی نہ کرنے گا۔ جیسے بلوچستان وغیرہ انگا تک فلمز وغیرہ بنی رہتی نا بلوچستان ءَ۔ گڑا شمارا کوئی آفر نہیں اتکا اسکرپٹ ءِ کہ شما اسکرپٹ بہ بنائینے، وتی اسکرپٹ ءَ مارا بدتا، شما کوئی انچی اپروچ نہ کتا کہ شما وتی اسکرپٹ ءَ دیما بدیتا؟ بچار منی گوار بلوچستان ءَ بھی باز فلم بنتا، خاص کر کے مئے بہترین ڈائریکٹر ڈاکٹر حنیف شریف بلوچستان ہوٹل ہیں، دگہ باز فلم ہیں، نام ءَ خیر نگراں، باز ایک ٹیم نیست ہے، ڈاکٹر حنیف شریف شر اسکرپٹ مرچاں ادا نہ ہیں، بلوچستان ءَ نہ۔ اور مئے لیاری ءِ توکا بھی شریں شریں اسکرپٹ لکھتگاں، دانش بلوچ ءِ، مطلب وقار ضیاء، ایشاں اوپننگ تو مئے لیاری ءَ چہ بیتا نا، بلے مئے زیادہ تر من دیتا کہ مئے توکا فرق، لہتے مردم فرق محسوس کر، حالانکہ فرق نہیں۔ چی وڑی فرق ءِ گپ سرپد نہ بیتا ما؟ منی گوار یک رندے ایف ایم ءَ ما لوٹائینت تے، ما انٹرویو دیگا تھا تو یک منی ڈائیلاگ بیک گراؤنڈ الگ ہے، ایف ایم ریڈیو توکا۔ اچھا۔ آئی توکا کم اردو مکس ہے، کراچی بلوچی ہے۔ اچھا، اچھا۔ کراچی اکثر بلوچی فائرنگ بہ گئے، حالات خراب ہیں۔ تو کہ یک کالر یا کال کتگا، کوئی بلوچستان ءِ بارے کجام دمگ کے گئے، آئی ءَ منی گونا گپ جا، منا چشی چبا سے بلوچی ءَ خراب کنگا۔ یہ بلوچی نہ ہے۔ گڑا ما آئی ءَ را گپے کو، من گو سر، اے فلم ءِ نام ءَ، من فلم ءِ نام یاد نہیں، ایشی ءَ چہ پیسر میں ایک فلم بنائینتگ توکلی۔ اچھا۔ توکلی ءَ من دو ڈائیلاگ انی گوار من گوشاں کہ اگر اے مہلوک چارگ ءَ آ من بگوش ایشی مطلب چی ہے۔ توکلی فلم ءِ یک ڈائیلاگ است، منی گنگیں بتارا گپ مپرما، خدائے قدرتارا گپ مپرما، بگندے کہ ارس ریچی کار ہراب باں، کدی تو گم جتارا گپ مپرما۔ چے گوشت؟ چاروک ءَ سمجھا نہ ات۔ ہما جو رائٹر ءِ اسکرپٹ لکھی مزنیں، آ سمجھی کہ ایشی ءَ گوچے۔ جو عام مہلوک جو ہم آئی ءَ فلم ءَ چاری، آ نہ سمجھی۔ دگہ کہ ڈائیلاگ یک مئے ایرانی ادا کہ بلوچستان ءِ لہتے معاملات انت توکا آیانی کمک ءَ باز ہیلپ کا، آ روگ ءِ ٹائم ءَ اودے یک ڈائیلاگ من جناں، بنند پہ غلام راج رشونی ءَ ترارا منتیں، برنج و بر و رونی ءَ ترارا منتیں، مرو تو مارا زہیر کا، مرو تو۔ گڑا ما آئی ءَ را ہمے گوں، اے جو ڈائیلاگ ہاں، اے پورا فلم ءِ توکا منی ڈائیلاگ ہمیشہ۔ مننگا چلو دگہ باقی اسکرپٹ ہمے ڈول ہیں۔ تو اے فلم جب ما بنائیں تو مئے میتگ بزرگ ہیں نا، میں ریسپیکٹ کنا، باز ریسپیکٹ ہیں، خاص کر کے یہ فیلڈر ہیں، ازمکار ایشو، ایشی ہمارا لوٹائیں۔ مئے پورا گیدرنگ شو آئی کرا، مئے رائٹر شاکر شاد ءِ فلم ءَ آ بھی شو۔ اشی بہترین فلم ءَ شما بنائینتا، باز وش بنائینتا۔ من سمجھتگاں، ادا چالو کا نہ چہ کس نہ سمجھی شما چے گو۔ شما اکریں بلا میسج داتا پبلک ءَ سمجھانے۔ گڑا ما آئی ءِ دیمے مردم کالر ءَ ہمے گو۔ من گو توکلی ءَ بچار، ما ہما زبان ءَ استعمال کنے، چاہے لیاری گے یا تو بلوچستان ءَ گوشے تے ہما جو زبان ءِ سرا جو تنقید کنگے، آئی ءَ کلیں بلوچ سمجھگے، تو سمجھتگے تو مارا گوشگے نا۔ ما اگر زبان استعمال کرتگا جو تئی زبان ہے، جو کوئی زبان ہے، گڑا عام پبلک ءَ سمجھا نہیں، گڑا میسج دئیگ ءِ کوئی فائدہ نیستا۔ من وتی میسج کنوے کتا، پبلک ءَ سمجھتا، منی واسطہ باز ہے۔ اے گپ ہے اصل ءَ۔ اچھا، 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 اے گپ بیتا۔ گڑا ندیم صاحب، ما ترا گوشی، گانا وغیرہ انٹرسٹ آ؟ گانا جنگے؟ گانا تو چو منا پرانے گانا باز یاد ہے، بلے ما باز شوق نہیں۔ کدی کدی سیر بھئی گڑا ما جناں۔ سیر وغیرہ گانا جنے، گڑا سیر وغیرہ گانا جنے، مرچی کہ مئے سوب سر، شمئے سوب مراگش اتکگ اتاں، گڑا مئے گلے چاروکانا بھی یک گانے بی بی وشی ما سوتے۔ کسانیں استاد واسطہ جناں۔ ندیم صاحب، گٹ دنیا خراب ہے۔ اصل من ایسی عادت نہیں نا۔ استاد واسطہ گانے میں۔ او استاد واسطہ کسانیں۔ تو ناکام نہ بے ہچبر، ترا ماتے دعا گونے۔ ترا ماتے دعا گونے، ترا اللہ رضا گونے، وسیم جان۔ واہ، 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 واہ۔ باز زبردست۔ نی میں یک چیزے گوشاں، تئی سنگتا، تئی شاگردے بی، تئی واسطہ گانے جا، تو چے کنے مرچی تئی سنگتے واسطہ؟ ما صرف یک گپے کناں، جو ریئلٹی گپے کناں، مات ءِ شی نام گت، فیلڈ ءَ چہ ہٹکے، ازمکاری ءَ چہ ہٹکے، ما یک گپے کناں، کسانیں مختصر گپے کناں، تو ما بیگہ اتکگاں مات ءِ کرا، نی مات نی وفات بہ، اللہ جنت نصیب بکن۔ تو بیگہ ہم اتکے مات ءِ کرا، پدا شپا 10، 11 بجا ما شتگیں وتی لوگا، وتی وائف ءَ را زرتا، منی یک چکے جنکے ءَ را زرتا شتگیں لوگا۔ 10، 11 بجا تو رایا مئے کرے قبرستانے بی کپی ہمے روڈ ءِ سرا۔ تو یک رندے ما اتکاں مات واش روم ءَ، اور جب مات اولڈ واش روم ءَ شتا گڑا نیم گھنٹہ جتگے۔ تو منی وائف ءَ گو گوشی بریں۔ اما واش روم ءَ، گوشی اما نوں ٹیم جاں، شپیں 10 بج بیگ ءَ، پدا لیٹ میں رایا قبرستان ءَ۔ وہ بلے مات در کئے۔ خاموش بیت، ہمیشہ نیم گھنٹہ ءَ رند مات در ات، تھت ءِ سرا ات نشت، من گو بیا۔ وتی وائف ءَ را زو اتک، من گو اما، من روگاں۔ منی مات ءَ یک لفظے گو۔ گوشی ابا برو اللہ مدد ببات۔ من گو اے لفظ نہ، یا ہزار رکاوٹ منی دیما بے نا، سجیں اٹکایاں، صرف یکیں لفظ ءَ۔ نی ما رواں 9، 8:30، نی منی یک روچ لوشی تو کمو صبر کا لیٹ رم گو آ دعا گون نہ۔ نی منا وترا یک یک قدمے حضرت موسیٰ علیہ السلام گوشتا، اللہ پاک حضرت موسیٰ سے مات شو، نی یک یک قدمے احتیاط سرا، نی منا بھی یک یک قدمے احتیاط سرا ایر کنگے۔ بالکل، بالکل۔ اے چے تو جا گانا ماتے نا، ماتے دعا انگا بلے منا گونا۔ بالکل، مات ءِ دعا، مات ءِ بہ بی، پت ءِ دعا بہ بی، درسانی گوما ہر وہدا۔ شرے گڑا من اے بگو کہ جیسے ویڈیوز وغیرہ ہر کس بنائینی، بلے کوئی انچیں، ما پہلا ندیم صاحب ترا جست کناں، کوئی انچیں واقعہ بیتا ویڈیوز بنینگانی دوران، کوئی انٹرسٹنگ واقعہ؟ یک، بلے حتی ماتا فلمز پروڈکشن ءَ کار ءَ اتیں، من دگہ منی استاد حنیف رند، تو ما دو برات ایں، نی مئے لوگ ءَ چہ پیسہ گار آں، نی مستر برات منی سرا شک کنگ ءَ، نی من گوشی تو پیسہ زرتگ، من گوشی من چے کناں، من وتی لوگ ءَ دزی کناں؟ نی ہمدا تو تو میں میں، نی بھائی گوشی ترا منی لوگ ءَ چے؟ ما گو بھئی منی بھی لوگ ایں، منی پتے لوگ ایں، خالی تئی و لوگ نہ ایں۔ گوشی تو پیسہ دزی تو درا لوگ ءَ چے؟ ادا بھئی تو تو میں میں بھئی، ادا میں جنگ بھئی۔ نو جنگ بھئی، ایشی ءَ منا راست کئی انچیں مشتے جا ادا۔ نا، جا وپا پبلک اتک نا، گوشی راست کئی بلکہ جنگ ءَ آں۔ اصلی پبلک اتکا۔ اچھا۔ چڑائینگ ءَ۔ ما وہ شوٹنگ ہو رہا ہے۔ نا، رندا ما وہ استاد تو آستے تو گوشی ریئلٹی۔ ما وہ بلے ریئلٹی ہے۔ دو ہفتہ منی نسا گتا۔ ما وہ بابا، چوشے ریئلٹی منا نہ لوٹی، فلمیں۔ باز شر ریئلٹی، منی الگ اثر کشتگ ات۔ اوے، اے جاگہ نا، من چو گردن چون بیتا۔ چوشے گرانے دا تو پا آنی رند تو بچار پہلوانے۔ اے سوال یک منی پی ایچ ڈی بیتگا، یک ما شما ندیمہ وشیں گپے کو کہ چکا تکلیف کایاں، چے پرابلم بیا شوٹ ءِ دوران ءَ، تو یک رندے ما تو شوٹ ءَ اتیں، فلمے ہستیں واب یا حقیقت۔ یعنی آ جو کردار ہے فلم ءِ توکا، آئرا خبر نہیں کہ منی من واب گندگا، ریئلٹی ہے، منی من ریئلٹی بیگا۔ باز وشیں اسکرپٹ ہے۔ اچھا۔ تو اے اسکرپٹ تکا جب میں کردار اتاں، چی ڈراؤنے توکا مارا جن وغیرہ است اتاں، بچک ما تقریباً 10، 12 بچک میک اپ کتگا، جن میک اپ۔ اچھا، جن والا میک اپ کتگا۔ جن والا میک اپ کتگا۔ میک اپ آرٹسٹ ہستی یا وت؟ نہ، آرٹسٹ ہستے، میک اپ آرٹسٹ ہستے۔ صحیح۔ تو انچو میک اپ اتاں، بلکہ کدی کدی من وت چم چست کتا، من بھی ترست نا، نہیں، خطرناک ہے نا۔ جب من وت بھی آ کردار توکا اتاں میک اپ، لیکن پیسرا ما آیا نا میک اپ کنے تو اچانک میں چلے کوکارے بیت، مئے کرا یک گونڈوے است، کدی کدی ہما دورہ گی۔ دورہ گی کوکار کن تچی باغانی نیمگا۔ تو آئیے برات ہمیں مئے فلم ءِ کردار، مین کردار ہے۔ اچھا۔ چی برات ریس کو، آئیے زانت کہ منی برات ہے۔ نو ایشی ریس کو مئے سجے کردار جن نے میک اپ تو ای بھی ریس اڑے بوشتے ما کوکاراں اڑے خدا۔ منا ترس بیت نا، من چاری یہ میک اپ توکا ہے، نی آ کردار کرا برو ہاں، آ جو آئرا دورہ لگتا، اشانا کدی الٹا انگا ڈبل بی۔ آ تو خیر بی نہ بی، دگہ نوکے مردمے چہ شپے نا، کسے راہ گوزی، بگوزی، ہمدا چہ باغانی توکے فلم بنی نہ بی، دگہ دل ترک، دگہ کسے دل ترک مہ بی۔ نا گتا آرتا سمجھانتا، من گو یار شما شتگے چی، آئی اڑے من گو شما وترا بگندے، آدینکا بچارے شما وتی کرا ترسے، شما آئی ننگا روگا۔ گڑا یک ہمیں بلوچی ڈائیلاگ کیا نا، اگر تری شپا یکی بگنی، ہما دمانا وفات بی۔ اسے کئی بازیں میں گما کسانے کسانے معاملات بیان شوٹ دوران۔ باز وش، باز وش۔ شما عشق گل چاروکا یکی ندیم صاحب مشتی وارتا۔ اور دومی جس یہ باز وش جن والا کہانی گو کہ یکی جن نے گیٹ اپ کتا۔ اگر گل چاروکا شمے دیما یکی انچو بیتے کہ پورے جن نے گیٹ اپ کتا، گڑا شمے چے حال بی؟ گل چاروکاں نوں وہد بیتے یک گونڈوے بریک کے، بریک کی زوری، بریک ءَ پد وتی مراگش ءَ برجاہ کنیں۔ وش اتکے گل چاروکاں، ما امید کناں شمار بھی مئے مراگش، امید چی شمار مئے مراگش مزہ پیدا کہ دا ما نشتگ جن والا کہانی اش کنگیا، مشت والا کہانی اش کنگیا، کندگیا۔ نی میں یک جستے کناں، مئے ادا دو ایکٹر نشتا، اسکرپٹ رائٹر نشتا، ڈائریکٹر نشتا، یک ٹک ٹاکرے بھی نشتا۔ جست کناں کہ سجنا چہ پہلا ما بزنجو صاحب جست کناں۔ بزنجو صاحب، تو منی بگو کہ تو ماشاءاللہ وت انچو زبردست ایکٹنگ کنے، ایکٹنگ ءَ چہ ما باز امپریس بیتاں۔ جیسے یک ایکٹرے بئی، آئی ءِ بھی یک پسندیدہ ایکٹرے بئی۔ بالکل۔ بالکل۔ ہاں، باز متاثر بیتی ایکٹر ءَ چہ، زیادہ سے مردم اگر تو اسکرپٹ رائٹنگ بھی کنے تر مردمانی اسکرپٹ بھی دوست باں۔ نی گڑا کجام انچی ایکٹر بیتا جو آئی ءَ چہ تو متاثر بیتگے، تر شر لگیتا تو ایکٹنگ فیلڈ ءِ توکا اتکے؟ باز وشیں سوالے تو جست کو کہ کجام ایکٹر ءَ چہ من متاثر بیتگوں۔ بچار من کار کتا، باز مزن مزن ایکٹراں ہوں کار کتا، سینئر ایکٹراں ہوں کار کتا، ماشاءاللہ درو بلائیں، درو شریں، ہر کا وتی کار گما انصاف کا۔ بلے یک جونیئر آرٹسٹ، جونیئر ختم۔ شی ایکسپریشن، من جب ایکٹنگ ءَ کایاں نا، چو ہمینچو وس منی توکا است، من کایاں شی ادا۔ اچھا۔ ایک ہے برزا۔ جوابی۔ من گوشاں جاگہ نہ دے، من شرا گراں۔ بلے نا بھائی، آستا میں، من پدا میں گپا کنے، درو شریں ایکٹر ہیں، سجنا من کارتا، درو ماشاءاللہ سینئر سرا، لیکن میں بلوچی فلم جو عادل بزنجو دودا، اشی توکا جو من کار کتگا، شعیب جو ہیرو ہیں، اچھا۔ جونیئر آرٹسٹ ہے، لیکن اشی کار، اشی من کار نام کئی کتگا۔ جونیئر آرٹسٹ ہے؟ شعیب، شعیب۔ شعیب ہیرو ہیں جو، اچھا، دودا فلم میں جو ہیرو ہیں۔ اچھا۔ باز زبردست۔ باقی اشیں کہ من کئی گا چہ متاثر ہیں ایکٹنگ۔ شعلے فلم منی گلا تقریباً دنیا چارتا، گبر سنگھ۔ اچھا۔ کہ گبر کو ایک ہی بندہ مار سکتا ہے، وہ خود ہے گبر۔ من صرف وترا پسند کراں۔ بالکل، بالکل۔ من وتی ءَ چہ متاثر ہوں۔ بالکل، باقی بالکل۔ ایکٹر درو شر۔ گبر یک ڈائیلاگ کی بھی گبر اسٹائل ہے۔ من یاد نہیں کتنے آدمی تھے۔ اے چیز غلط ہے۔ ہما مردما چہ مردم متاثر بیتی، ہما مردما چاری، ہما فیلڈ توکا کہتے اور آئی ڈائیلاگ کا بھی یاد کرنا نا، کتنے آدمی تھے۔ سردار دو۔ اور تم تین، پھر بھی بھاگ کے آ گئے۔ یہ گبر ہے۔ گبر وتی بھی یک بلائے اسٹوری ہوتا چی، ایک کردار گبرا نہ بیتا۔ اچھا۔ گبر جو من ونتگا اسکرپٹ بارے۔ یہ کردار بازیں ایکٹرانی واسطہ چوائس بیتا، جب گبر نام گتا، گبرا گیٹ اپ کرتا شتا ڈائریکٹر کرا، تب جا کے ٹھیک ہے یار، واقعی زبردست۔ ہمیں نا چوکے چے، سو جا گبر سنگھ آ جائے گا۔ سو جا نہیں تو گبر آئے گا۔ صحیح۔ نی گڑا ندیم ملیری صاحب، تو مارا بگوش، کیا چے متاثر بیتگے کوئی؟ تو اسٹیج شو چوشیں بیتگا، ریہرسلز وغیرہ بیتگا تو چارتگا؟ اصل منی چونائی استاد استے حنیف رند صاحب، آئی چے متاثر، اور مئے ٹیم یک بچکے استے انور بالے۔ اچھا۔ آ باز کامیڈین، باز شر ایکٹر ہے۔ ما آئی چے متاثر ہوں۔ باقی سینئر تو مئے دانش بلوچ استے۔ اچھا، اچھا۔ صحیح، مطلب ہمائے نے دیستا سوچتا کہ ما بھی کدی ایکٹنگ کنا؟ نہ، نہ، ما آئے نہ دیتا۔ آئینی ایکٹنگ ما دیتا نا، متاثر بیتو آئے چے۔ اچھا، گڑا۔ جی ہو۔ ڈنڈا آئے دا۔ تو ڈنڈا درا اپنی ناما نگر گئے تو نا۔ اچھا، فیلڈ میں پہلا کو، فیلڈ آرو کشے۔ نا؟ ما پہلا اشی نام گے۔ ہاں، ڈنڈا تو ما کدی کے نشتگا سوچگے، ہاں؟ نام گرگ نہ بیا گئے، نام گرگ نہ بیا فیلڈ آرو کشے۔ گتے بچا استاد، گتے۔ نہ، نہ، چو استاد، انو استاد۔ بلے اگر ما ملیری صاحب سائیڈا بھی جینا شو تئی واسطہ گانے ڈیڈیکیٹ کوتی بچا۔ چو ریسپیکٹ کاں، ریسپیکٹ چو کاں۔ ریسپیکٹ کاں۔ اچھا، ابا فلم یک کسانے ڈائیلاگ ہے، اجازت۔ بالکل، تو صحیح ہے۔ انو من کماشو، منی بچک برگے منا اولڈ ہوم نا۔ نی گوشی، ابا، مردم کندا منی سرا۔ من ابر، منی ہمسرے سنگت بیاں، اینو با خوش بیاں۔ مردم صحیح گوشاں۔ یک پتے چار چکا لاپ دات کاں۔ چار چک یک پتا لاپ دات۔ مرا بر، مرا بر، مرا بر، مرا۔ پروگرام کٹی ترا ما وت بری۔ چار چک انی دور حقیقت چار چک یک پتیا لاپ دات نہ کن۔ ڈالر کے برزیں با، نو چکانی بھی قصور نہ ہے۔ ڈالر 272 ہے، 82 ہے، نو کجا لاپ دے۔ پتا سنبھالے، سائیڈ ہے کہاں؟ پتا نہ سنبھالا بس۔ باز زبردست، باز زبردست۔ چو ما گوشم، پہلا بھی گوشم، دوینانی ایکٹنگ ات کنا، ریالٹی ما ہر سیٹ اپ میں یہ گولے چارو کنے۔ باز اے امی جو تو ڈائیلاگ جی، کو ابا فلم آؤ، ڈائیلاگ۔ اچھا، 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 باز شری۔ یہ فلم کدی بنتا بیتا؟ من کلا ہپت ہشت ماہ ویگ انت۔ اچھا، ہپت ہشت۔ ملیر کلاچی یوٹیوب چینل بچار، ابا فلم۔ اچھا، اچھا، ملیر اچھا، کلاچی اچھا، صحیح۔ محنتی چینل ہے۔ تئی زندگی ء کوئی انچیں واقعات جو تو شاہی سر فلم بہ بری یا کوئی انچیں جو تو وتی زندگی کوئی واقعہ چہ متاثر ہے؟ سب منا یک ایکٹ کنگی ہے، ہما جو اسپیشل جو نہ بیاں، مطلب گنوک اسٹائل۔ آؤ، آؤ، منی اسپیشل ارادہ کہ من یکے انچے گیٹ اپ بدنا، ما یہ خوب نمایاں ہے، یہ سین۔ اچھا۔ وہاں اگر زندگی کوئی شر واقعہ ہے گوشے گڑا من بالکل، بالکل، بگوش۔ اصل ما اسٹیشنری دکان کا سیر 98 ہے ابرے۔ سیر چہ ساری ہے۔ منی سیر بیتا سن 2000 نا۔ تو اسٹیشنری شاپ بیتا، منی سیٹھ ایک برات بیتا گنگے۔ اچھا۔ نی آئی منی گوں اشکے گنگی ہبر کتا۔ شی گنگی ہبر کا، ما آئی گنگی ہبر کتا، نی ما اسٹیشنری دکان ہے، یک کماشے کائے۔ اچھا۔ آ ڈائریکٹ من اشارہ کن چش۔ نو ما آئی اشارہ تو کا جستاں چکا میٹر۔ آؤ۔ نی آپ گنگے نا۔ اچھا۔ نی چکا میٹر۔ نو آ چش کنگے 30 میٹر۔ تو ما گوشاں بھئی 75 ہے، گوشی کم کم، گوشی کم نبی، اشارہ تو۔ نو آ گوشی 5 روپی منافع ہے، سم 70 اتکا، 70، 80 اب دے۔ نی منی دیما چہ منی سنگتے کایا نا، من گوشی، اور ندیم کیا حال ہے؟ ما گوشی، وعلیکم السلام۔ بڈھا منی شکلا چارگے۔ ابے بول سکتا ہے تو بات کیوں نہیں کر رہا ہے؟ ما وہ سر، میں سمجھا آپ گونگے ہو، آ گوشی، میں سمجھا تم گونگے ہو۔ نو ما انچو کندگا تستگی، نی گونگ منا جستا شما دوئیں چیا کندگا ہے؟ نا؟ ما گو تو بل، ما گوشتا اے گونگے تئی سنگت ہیں۔ آ گوشی در من گونگو، ما انچو کندتا۔ نہ، اے باز شریں واقعہ ما گوشاں، مئے کرا اسکرپٹ رائٹر نشتہ، کمو اشی توکا کمی پیشگی شر کاں، فلم بہ بی، فلم چی سرا اگر شارٹ فلم بہ بی، باز شریں۔ انگت بھی منا اے ہبر یاد کناں، ما خوب کنداں۔ باز شریں۔ چیا، اے دکان نا اکثر گنگ اتکگا، منا نی چے خبر آ زبان والے نا، نی آ منی گنگائی کنگے رسگاں گور۔ ما گوشتا پیکس رول لوٹ گئے، چکا میٹر والا، 30 میٹر والا، وہ 85 ہے گے۔ ابے بول سکتا تو بات کیوں نہ کرا؟ مگو میں سمجھا آپ گونگے ہو۔ شریں باز، مئے کرا ادا ڈائریکٹر بھی نشتا، اسکرپٹ رائٹر بھی نشتا، گڑا اشی سرا کوئی فلم بہ بی، مزنیں نہ، شارٹ فلم۔ نہ، اشی گپ جا، اے اسکرپٹ ما بنینتا، آئی گونا ملتا جلتا، فلم نام ہے۔ اچھا۔ منی ہوش گار ہیں، آئی، نہ، منی ہوش گار ہے نا، فلم نام منا یاد نہیں کہ ما منی آئی توکا دو برات آں، یکے منی ماما ہے۔ سمجھو، چار کامیڈی کردار آں۔ یک برات کرے اور یکے ابدالے، یکے کورے۔ اچھا۔ اشانی یک دگرے گونا گپ چہ پیم مشکل کپی نا، منا خاص کر کے من اشانی سمجھو سربراہ سینئر نو، آ ابدالے گونا منا گپ کنگی یا میں کرے گونا گپ کنگی۔ یا اے کدی کدی اے چشمہ ءَ چمان کہ کورا رند من راہ چہ پیم پیش دارگی، آ اسکرپٹ ءَ چارے گڑا۔ اچھا، اچھا، اچھا۔ باز مشکل ہے اشانی گونا گپ کنگ۔ یہ تو فلم منی ہوا ریئلٹی۔ ریئلٹی۔ ان ایشی سرا ما اگر ترا سجیسٹ بکنا ندیم صاحب، تو ایشی سرا وتی ایک ٹک ٹاک ویڈیو ہی بنائیں۔ آؤ، ٹک ٹاک شو والے بنی۔ شو والے ٹک ٹاک بنی اور باز فیمس بھی بھائی۔ بابا، انشاءاللہ مطلب، اشی توکا انچو زیادہ کار وغیرہ بھی نہ لوٹی، خالی موبائل ءَ بزیر برو۔ موبائل آؤ۔ آؤ، منا اے موبائل اور کار وغیرہ چیا گپ یاد ات، اگر میں جست بکناں کہ شما منا اے گو کہ شمارا کمک کنوک کس نیستی، شما اے فلمز وغیرہ بنینگے تو وت بنینگے۔ گڑا فلم بنینگے واسطہ باز چیزی درکار بیتی۔ کیمرہ، کیمرہ علاوہ اگر شما دگہ جاگہ روے، ٹریولنگ وغیرہ، شما چے وڑ کنتا؟ بچار منی گور ما پیسرا میں گپ کو، اگر مئے کرا کمک کس نہ کنا، اگر ما بگوشیں کہ ما شریں کوالٹی فلمے بہ بنائیں تو ہچ مکنے بھی نا، 50 لکھ تو رو، ہچ مکنے۔ تقریباً 50 لکھ تو یک 1.5 گھنٹہ اسکرپٹ بکوڑے، آئیے ٹریولنگ لوٹی، ورگ لوٹی، یہ دور توکا 50 لکھ نہیں۔ انی ما یہ سوچ کے 50 لکھ کجا ہے نا، ما اترا پشتا کنے۔ اچھا۔ انی چینلاں وتی فلماں دیاں، قیمت ایر کناں، لیکن آئی واسطہ ترا پہلا یک اماؤنٹ لوٹی۔ بالکل۔ لیکن تو یہ سوچ ہے کہ یار چلو میں خرچ کناں، 100% ترا یقین ہے کہ ترا پیسہ ملنا۔ یہ سوچ کہ نہ یار پیسہ نہ ملتا، من تو ڈبتا۔ منی فیملی بازیں چیزیں چارگ کپی۔ پمیشکا سے بازیں ایکٹر، بازیں ڈائریکٹر سائیڈ ہیں، وتی کاروبار لگے تگا۔ منی میتگ شراب پیے، شریں شریں ایکٹر بیتگاں، تقریباً یعنی واحد من آں جو ایکٹ کنگ ءَ آں۔ باقی ٹک ٹاک مرچاں چک درتکگاں، ٹک ٹاک وغیرہ بنائے نا، باقی اے فیلڈ ءِ توکا مردم نہیں۔ اچھا۔ منی وتی زامات ہیں، یعنی لنڈن ءِ توکا نشتا، اودا ویلوگر ہے، ادا شریں کیمرہ مین ہے، شریں ایڈیٹر ہے، میں بلائیں کمک کیا منی واسطہ، درت شو آؤٹ آف کنٹری ہے۔ باقی باز مشکل ہیں۔ سوچگ کپ ایشی واسطہ اماؤنٹ۔ اچھا، اچھا، بالکل۔ اور میں بھی چینل سجے بچے کار والے ہیں۔ آؤ۔ آنے ملی ساری اتوارا ٹائم۔ بالکل۔ اتوارا بھی کوئی کسی لوگ کار ہے، کوئی کجا پستا۔ بالکل، بالکل۔ اچھے پار ہے کہ میں ٹائم دیں۔ بالکل۔ باقی من تو پارٹ ٹائم رکشہ اللہ ہے نا۔ بالکل، بالکل۔ انو کہ مردمانی شیڈیول بزی بیتا ہے کہ وتی واسطہ بھی مردم واد نہ کشگے ہیں۔ بلے اگاں مردم وتی فری ٹائم ءَ چہ جیسے سنڈے والا روچا بھی اگر کمو ٹائم کشگی چیزا کنگی، وتی ٹیلنٹ ءَ ضائع نہ کنگی، گڑا موشیں باز شری گپی باز۔ اور ما ندیم صاحب ترا چی باز خوش آں کہ تو ٹک ٹاک بنائینگے اور مردماں ترا ڈیگریڈ کوتا، باز مردماں ڈیگریڈ کوتا۔ گڑا تو آیاں چے گوشتا کہ مردماں جب ترا ڈیگریڈ کوتا؟ اچھا، شروعات تو ما جب وقار بچا چکا مزنے۔ آ مودا میں سینئر ایکٹر ہے، منی ملگا، منی میتگا سجے پریشان بوتے، وقار اتکا ملگا۔ منی باز مزنے ہبرے۔ بالکل۔ نا، نی منی سم لوگ فیملی اشی دیما ترقی کنے گا۔ نی آستے آستے پہلے یک چینل کار تھا، انی ماشاءاللہ چار پنچ چینل ملی رہے، ما سجے نا کار کوتا۔ بالکل، بالکل۔ انی سم آؤٹ آف پی ٹی وی بھی رہو گئے، ہوم ٹی وی بھی رہو گئے۔ بالکل۔ اے آر وائی ءَ کہ ہمایوں سعید ءَ گوما فلم ءِ یک سینے کتا، تھانہ ءِ سین ءَ ما پولیس ءِ کریکٹر کتا۔ اچھا، اچھا، پولیس ءِ کریکٹر کتا۔ جی ہاں، میں استے شریف بلوچ، باز شریں مردمے، مارا آئی ءِ دیما برتا۔ او دانش بلوچ ایں، تو مارا ہمیں ڈنا کشگے۔ صحیح، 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 صحیح۔ ندیم صاحب، من اے بگو کہ ہما مردم ترا گوشتا مکاں، اے عمر چیا کنگے، ٹک ٹاک بنینگے شر نہیں۔ مردم باز انچو گوشا نا کہ مردم تر گران سنگین بکاں بنیندی، گڑا تو چے گوشتا آیا نا؟ گڑا بچا ما یعنی کرا منی جب فلم اتکا نا لنک، ما لنک را تک آیا چارتا واقعی شر کار ہے۔ بالکل، بالکل، بالکل۔ مطلب تو آیا نا وتی زبان ایک میں نو تی کاران ایک میں جواب داتا، باز بہترین۔ صحیح ہے نا، نو آیا چارتا کار شر کنگے۔ نی انگا منا سپورٹ کنا میتگے۔ نے ڈنے بھی چینل کایا ما لنک را دے۔ بالکل، بالکل، بالکل۔ میں گروپ ہے میتگے۔ سم تنظیم گروپ ہے، ما آنگو بھی را دے وتی لنک۔ اچھا، سجے چارا میتگ والا۔ مطلب رو اپریشیٹ وغیرہ کننتی، باز شر۔ اور مزنے ہمارے رفیق بلوچ نام اشکتا، آئی ما یک فون کو، مگو منی برات لوگ یا، یقین کنے یکے فون ات، حالانکہ منی ملاقات نہ بیتا اکا۔ اچھا۔ بلے چے فیلڈ مردم آ، مارا زان، ما آئی زانے، وتی پورا ٹیم گوں ات، مارا عزت داتے، آنا باز خوشی بیت۔ بالکل۔ مردم، ما گوشاں مردمانی گپ کدی ہلاس نہ باں اور مردمانی گپ سرا وتی ٹیلنٹ ضائع مہ نہ، نہ، ما تو بھائی، بچا منی دل ہما گوشی نا، ما ہما کنا۔ بالکل، بالکل۔ صحیح نا، ما مطمئن ہوں، ما وتی لوگ لاپ دے گئے، مارا کسے لاپ نہ دے گئے۔ صحیح ہے نا؟ ما وتی چکانا سنبھالے گا۔ بالکل، بالکل۔ یک گپے تو پہلے اسٹارٹنگ کا بھی کو تو کو فنکار اور فنکاری کنگے کوئی عمر نہیں نا۔ بالکل، یہ گپ منا باز شر لگے کہ پہلا جب آ ٹائم بیتا، مارا اگر فنکاری کنگی بیتا، کلی ما چارتگ۔ جی ہاں۔ کل جیسے تو گو کو میں ریہرسلز وغیرہ چارتگ، مردمانی بیتگا۔ گڑا تو چارتا کدی ما بھی ادا باں۔ نہ، ما کدی نہ سوچتا۔ نہ سوچتا۔ ہاں، تو منی کسترے بچکا منا ہمت دا۔ بہترین، بہترین، باز۔ منی ٹیلنٹ توکا ہے، بلے ما ترست گوں۔ اچھا۔ او، ما وشی مردمانی چون ایکٹ کنا یار، منی ما نبی۔ بلے منی بچکا چہ من ہمت ملنے۔ بالکل، بالکل، بالکل۔ نی من ہمت دو تو بچک پشتا اٹتے، نی مار دے گا شوٹنگ کرو، نی نیا منی گوں۔ یہ تو ٹائم لگی، پورا روچ ضائع بھائی منی۔ اچھا۔ آؤ پتہ رکھو، شوقین ہے نا ٹک ٹاک ہے۔ نی، نی، صحیح نی، گشی منی ابے بیچار۔ آؤ، نی منا چاری۔ اصل منی گو راہ، میسج دے گا راہ باز ہم۔ ہر کس را وتی طریقہ گون۔ بالکل۔ اگر پولیس والے آ وتی ڈیوٹی دے گئے، ہر کس را وتی، ای یک مزنے راہ ہے۔ بالکل۔ فلم بنائینگ ءِ سرا قوم ءَ را وتی میسج دئیگ ءَ، یعنی وتی ماحول ءِ ہرابی چی ایں، ماحول ءِ شری چی ایں، بالکل، ایشانی بالکل، بالکل، اجاگر کنگ باز محنت ءِ کارے، باز جہد ایں اشتوکا، تکلیف باز ایں۔ بلے لہتے مئے چاروک استیں اے چیزا سرپد نہ باں۔ نہ باں۔ آ اے چیزا را بھی نیگیٹو پوائنٹ زیراں، مذاق اڑائیناں، بالکل۔ ٹسٹا کناں۔ ہما مردم ٹسٹا کناں، آئی ءَ وت ہچ نہ کتا۔ ہوٹل ءَ نندا پتہ لیب کناں، مزنیں ایج ءَ گاں، آئی ءِ نماسگ ءِ کرا اوشتاتا۔ چے آ، چے سبق زیری چی ءِ کرا؟ ما پدا ہمے چیزاں ما پیش داریں کہ اے عمر ءَ تو اگر پتہ لیب ءَ جاگہ ترا ما وتی فلمانی اسکرپٹ انت ہمے میسج داتے، اے بکن تئی نماسگ ءِ باندا اے دیما رو تئی نام ءَ روشن کن۔ بالکل۔ اکثر انچیں مئے کرا انچیں وبا بیتگاں، وبال بیتگاں کہ ہمے ننگا جب پت روگا یا پیروک روگا، ہمے چیز تو چک بھی ہمے ننگا رو۔ یہ بلائیں بلائیں اسکرپٹ یا ہر چیزے من جا رہا ہوں، من گوشاں آئی توکا یک اسکرپٹ مان ہے، یک کہانی مان ہے، یک گنوک آئی توکا بھی یک کہانی ہے۔ یہ من اکثر انچیں اسکرپٹ لکھتا، من پیسرا نکو، منی ہوش گار ہے، من گو آئی گار بیتا، چار ملا نشتا، من چار من گو شوالا اسکرپٹ ہے۔ سائیکل ریس بیگ آئی آرین، ما اوشتاتا تاں چوشی یار بس اینڈ ٹائم رستاں، منی چماں سیاہی کو آئی ملا طاقت رونگو، آئی ملا زانا لیب ہے یار، آئی ملا لین گیا، تو لین گیا، are the ختم۔ اشی تو ای بلائیں بلائیں اسکرپٹ ہیں، شن ای شن میسج بدے۔ ای ما داتگاں، ہمینچو منی گنا کوشش بیتا، ما کتا، اور انی بھی منی دو اسکرپٹ شارٹ ایر ہیں، یکے پنکچر نام، بلائیں میسج ہے۔ دگہ یکے ما آئی اجاگر نہ کناں، کسانیں شارٹ فلم ءَ دوئے اسکرپٹ ما لکھتگ، بلکہ ندیمی گونا ذکر بھی کتگ ءَ کرندے کہ اسکرپٹ لکھتا۔ نی من گوشاں کمو بالکل فری بیں اور شریں لیول سرا کار بکناں، شریں پروفیشنل لیول سرا کار کناں، منی ارادہ استے۔ پنکچر یک بہترین شریں یک میسج ہے، باز شریں میسج ہے، منی دلا لگتا۔ یہ استے تھیمس استے، میں منی سنگت برات میں طالب علی، تھیمس آئی کرا باز، آ تھیمس منا گوشی، یار، یہ چوشی تھیمس ہے، گڑا ما یہ اسکرپٹنگ کنا۔ یعنی دو اسکرپٹ من لکھتگا، من کرا شارٹ، 5 5 منٹ ہے گا۔ متر مبارکباد دے تو دو اسکرپٹ لکھتا، تو بچے اسکرپٹ لکھا گل داتا، بلے یہ لکھتگا من کرا یہ رہا۔ ما اگر ہرچی کہ را ہنر استے، ٹیلنٹ استے، آ چیزے یل بھی پیدا نہ، بلے آ چیزے چی در نہ۔ در نہ۔ اگر ادا ڈائریکٹر نشتہ منی کرا، ادا اگر منی پورے اسٹوڈیو چارگے، اشی دماغ ادا بارے چی دے چکر رہے۔ بچا منی ہمیں گوشنتے کہ تو یکی کرا چی آئیے یک آئیڈیا دزی کت کنے۔ تو بلے آئی دماغ ءَ دزی کت نہ کنے۔ جی ہاں۔ اصل ءَ ڈائریکشن انی مئے اصل ءَ مئے عادل بزنجو ءَ باز ونتا، آئی ڈائریکشن ءِ کورس کتا، یکے بھی کورس کنگ۔ ما کوئی کورس نہ کتا، مئے بلوچی فلمانی توکا 100 ءِ توکا 2% جو آئی کورس کتا ونتا، باقی 98% آئی نہ ونتا، آئی تجربہ ہیں۔ آئی تجربہ ہیں، انچے جگہ عادل یک بلائیں ڈائریکٹرے، باز ونتا آئی، لیکن انچے جگہ آئی مئے بھی ضرورت کپتے، سینئرٹی بھی ایک چیز ہے۔ سینئرٹی باز چیز جاں۔ میں یک انی بلائیں ڈائریکٹر نام ءَ نہ گراں۔ میں گونا یہ فلم بنائینتگا، آ ٹائم آئی صرف ونتگا۔ ادا کیمرہ ایر ہے، کردانا ایکٹنگ کو، سین ختم۔ برے منگو ہاں، یہ ختم ہوا۔ ارے منگو تو چے کنے کلوز شاٹاں کہے گی؟ تو کلوز شاٹاں نہ کرے، ایڈیٹر تی گٹا گری۔ من نہ ونتا، من کوئی کورس نہ کرے کہ اکا تجربہ نہ، اکا سر پیر کوتا ما۔ بالکل۔ یہ جب فلم بنتگا، آ ٹائم وی سی آر دورا۔ تو ما میمن گوٹا شتگیں، ایڈٹ کنائینگ ءَ پیمنٹ داتا اودا۔ نی سہ سہ شپا ما نشتگیں، کالی ایڈیٹر ءَ مارا ٹائم داتا، شپ ءِ ٹائم ہے، شپ مئیگ ہے۔ اچھا۔ نی آئی ءَ کجا چہ کٹ کتا، کجا اینگل ہے، نی ما سجیں چیز سکتگاں۔ اچھا۔ چارتا، نی ما کیمرہ مینی بھی کنے نا، نی منا خبر کجا اینگل منا گری گئے، یہ صرف تجربہ ہے۔ کوئی منی اشی توکا تعلیم نہیں۔ ہرچی بیتا تجربہ۔ اور اللہ شکر ہے، مزن مزن پروفیشنل کیمرہ مین ونتگا، میں کرا انگا بھی مشورہ کنے، یہ چیزیں، وہ چیز، ارے، اچھے، بلکہ یہ چیز بھی۔ عادل گما بھی باز ما کوپریٹ بیتا، عادل میں گنا کوپریٹ کوتا۔ یہ چیزیں اصل ہے۔ بازیں جاگہ تجربہ بھی کار دا۔ بالکل، بالکل، باز شری چیزی۔ بزنجو صاحب، تو من یہ بگو کہ تو اردو میڈیا توکا شتگے، اردو کار کتا۔ چون لگتا اودے ماحول، چون بیتا سینما وغیرہ؟ بچا، پدا میں گٹ، پدا میں مائک مسئلہ ہے۔ اردو میڈیا توکا کار کنگ مشکل نہ، بلے مشکل بنائے نہ ترا، ترا نیلاں۔ آئی وجہ ایشی ہے کہ ما ایک بلوچ اسپیکنگ ہے، بلوچی اسکرپٹاں کار کتا، سجنا چہ ساری منا ملی اسکرپٹ، آ اردو توکا ہے۔ نی بلوچی توکا تئی بلوچ ہے، تئی زبان ہے، تو آرام سے گوشے، لیکن اردو توکا تئی فوکس ہے کہ ترا یہ اردو ڈائلاگ جنگی ہے اور تئی تلفظ اردو بھی بھی۔ بالکل، بالکل۔ چہ ادا چہ بھی تئی کمے ایکٹنگ سرا کمے زور کہ چہ تئی تلفظ سرا بھی ترا زور دے گے۔ دومی سے تو دیمے جو کردار ہے نا، خاص کر کے زالبول، آ نہ چاہی کہ تو ایک کردار آئی چہ حاوی بہ بے، آ ترا نیلی۔ اینو تئی ٹیلنٹ ہے کہ تو آئرا چپے ما ورے۔ بالکل۔ آ باز، منا باز کوشش کتا شروع ہے، منا باز نروس کنگے کوشش کتا، بلے اللہ تعالی شکر ہیں، ما کار کتا، محنت کتا، اینا پیش داشتا کہ ما بلوچے اور ما شمئے گا چہ لک درجہ برزیں، صرف مارا یک چانس ملگے دیری۔ چانس ملتا، ما پیش داشتا، شنا شر مزنیں آرٹسٹ ہیں، ٹی وی آرٹسٹ ہیں۔ دیما اوشتاتگاں، یک لیڈی آپا آپا ما کتا مزنیں کردار، مزنیں لیول، مطلب باز برزے لیول، فلمانی لیول ہے اور مزنیں T V artist. First time منی آئیے، آئیے ایج بھی باز ہے، منی آئیے ڈائلاگ ہاں، ما ای دیما اتکاں، سین ہے، ڈائلاگ ہے۔ سین جب ما آئیے ما کو، ہمنا چو چار گئے، کمپلیٹ بو سین، منا شو بیٹا ادھر آؤ، ما شتوں۔ شو آپ مجھے جانتی ہو؟ آئیے سمجھو منا نزان چی منا، آپا من ترا بالکل زاناں، تو ما ہر ٹائم ٹی وی ءَ چاراں، ترا من گنداں، کوئی بھی چینل ءَ۔ اشی تو نروس اصل نہ بیتگ۔ من گو جب ما ایکٹ شروع کتا نا، تو منی استاد ءَ منی گنا گپے کتا۔ گوشی اے مچار کہ دیمے مردم کئے، دیمے مردم ءَ پیش دار تو کئے۔ آؤ، آؤ، باز، اے زالبول ءَ سینئر آرٹسٹ ہے، من باز ریسپیکٹ کناں، من دست بڈا، شاباش بیٹا۔ و لاتیں جاگہ ما کامیڈی کنے، مذاق۔ نی منی اسکرپٹ ہے نو، اگر ڈائریکٹر منی میتگا کہ ظاہر ہے ما مہمان ہے نا، منی میزبان ما بلوچ ہے، میں بلوچی روایت ہے، من خدمت بھی کنا نا۔ آپ پہ چاہے ڈائریکٹر اسی پیسے ہم اسی نا، یہ تو منی میتگا تو اتگے نی، تئی تو خیر ہیں، باقی یہ جو مہمان کریکٹر۔ بالکل، بالکل۔ نی آ چے سمجھا، یہ عام مردم ہے، بلوچی دیہاتی ہے زنا، منی یعنی انہاں دیما کردار مکالمہ است، اسکرپٹ منی کرا ہے، من ونتا نی، منا خبرے، منا شیو ما ڈائلاگ کنے گے۔ نی سمجھیں کہ عام مردم میتگے گے۔ جب یہ وتی سین مینا کنا نی، منی دیما سین بیچ، یار آپ ایکٹنگ کرو، یار یہ ڈائریکٹر بس ایسی لے کے آتا ہے کہ ایکٹنگ کرو یار، میں کہاں ایکٹنگ کہاں۔ جب دیما کا ایکٹ کنا نا، نی ما ایکٹنگ ہے تو کا نی من نزانا کہیں نا۔ گڑا ایکٹنگ ہے نا، گڑا جب ایکٹنگ کنا، اسی یار، یار واجہ، واجہ زیادہ بلوچ ءَ را واجہ یار کیا کام کیا ہے؟ تم ایکٹر ہے، تم، من گو یار میرے کو کبھی تم نے دیکھا ہے؟ یہ کامیڈی وغیرہ مذاق ماحول بنی۔ بالکل، بالکل، یہ ضروری ہے۔ بالکل۔ باقی ہمیں گوشگ پدا تی گپا میں دوبارہ کایاں کہ باز مشکل ہے اردو میڈیا توکا کار مشکل نہ، لیکن ترا کنگا نہ لا۔ بالکل۔ اچھا، یک گپے انگا اضافہ کنا، یک سماع توکا ما کارا تو کورٹ نمبر 5۔ تو آئی ڈائریکٹر ہم نے گپے کو، گوشی بلوچ ایکٹر مر گیا۔ ما پریشان بیتیں، ایشی چی گو ایکٹر مر گیا؟ من گو کیوں؟ گوشی یار آپ آئے ہو، فرسٹ ٹیک میں آپ نے اوکے کیا، دوبارہ ہو سکتا ہے آپ نہیں آؤ۔ من گو کیوں؟ گوشی یہاں جو آج کل کے لڑکے ہیں نا ٹک ٹاکر، اردو اسپیکنگ کی بات کروں، ٹک ٹاکر، یہ کوئی ڈی ایس پی کا ہے، کوئی بڑے بڑے عہدوں پہ بیٹھے ہوئے ہیں، ان کا ہمیں فون آتا ہے باقاعدہ، ہمارے بچے کو لیو، ان کی گاڑیاں ہمیں فری ملتی ہے جن کا ہمیں پیمنٹ ملتا ہے، ان کے بنگلے ہمیں فری ملتے ہیں جن کا ہم پیمنٹ لیتے ہیں، ہمیں کیا سارے بینیفٹ مل جاتے ہیں، ہم مجبور ہیں۔ ایکٹر مر گیا۔ ایکٹر مر گیا، صحیح۔ غریب جو ایکٹر، ریئل ایکٹر ہوتا ہے، وہ مر گیا۔ اس کے بعد دوبارہ میں نہیں گیا ہوں سما میں۔ آج کل یہ ہوا۔ جیسے تو اردو چینل ءَ شتگے تو بلوچی فلم وغیرہ کتگاں۔ نی مشکل وہ کمو کہتے مردمارا جیڑا وہ بیتی۔ بلے اگر میں یک گپے کناں کہ اگر ٹیلنٹ ءِ گپ بہ بی، ایکٹر ءِ گپ بہ بی، آ نچاری کہ ٹیلنٹ نچاری کہ کجام جاگہ، ایکٹنگ نچاری کہ کجام جاگہ بلوچی، کجام جاگہ اردو۔ جی۔ اگر جیسے ہما ترا وتی کریکٹر وتی سرا حاوی کنگی تو تئی تو کئی ٹیلنٹ آ تو آئی وتی سرا حاوی کنے تو پدا نچارے چے بلوچی چے اردو۔ جی۔ تو آئی ہما وڑ کنی اور باز شر لگیت کہ تو اودا شتگے اردو میڈیا بھی بلوچانی نام بنائینتا کہ بلوچی ایکٹرے اتکا، یہ تو زبردست ایکٹنگ کتا اور ترا تی سینئر ایکٹر بھی اپریشیٹ کتا۔ باز باز منا شر لگے اور شما اسکرپٹ، تو اسکرپٹ بھی لکھے، ڈائریکٹر بھی بیتگے، باز شر لگے اور کہانی جن والا بھی باز وشا۔ اور ندیم صاحب تو بھی ماشاءاللہ چی گوشنتی باز شر کنگے، جیسے مردم گوشنتی کہ اے عمر نبیتانی منی مچ نکنائی، نکنا، نکنا۔ تو مردمانی جواب جو استی کہ مکاں، ٹک ٹاک مبنائیں، تی عمر نئے گران سنگین بے، بلے ایشانی جواب تو ایک باز شری طریقے داتا کہ تو آئینا گوشتا نا زبانی وتی کار کتا پیش داشتا۔ باز بہترین، باز بہترین۔ شما دوئینانی ما باز باز منتوار کہ شما اتکے مئے مراگش ءَ وتی مارا قیمتی وہد داتا۔ باز باز منتوار شما دوئینانی۔ باز خوشی بیت کہ باز۔ انی گل چاروکاں، ما باز انجوائے کت وتی مرچی مراگش ءِ توکا، جن والا کہانی بھی میں اشکو، ما مشت والا کہانی بھی میں اشکو، ما ایکسپیرینس بھی جست کتا، جیسے بزنجو صاحب ءَ وتی اردو میڈیا ایکسپیرینس بھی میں شیئر کو، ندیم ملیری صاحب میں کرے نشتا، ایشی ءَ ہم وتی ایکسپیرینس میں گما شیئر کو، ای چون اتکا ای فیلڈ ءِ توکا، بچکا چی وتی ٹک ٹاک چارتا، بچکا برمائیتا ٹک ٹاک ویڈیو بنینگا، پدا یک ویڈیو چی مردم شاں اگر تر مردم یک روچی، یک روچی یک مردمی چاری، دومی روچ دو مردم چاری، سیمی روچ سے مردم چاری، پدا آستے آستے تی چاروک گیش با، مردم دلرنج بیتی، منا کس نچاری، ما چی بکناں، منی ویوز نیاگیاں، بلے انچیں بیت اگر تی کانٹینٹ باز اسٹرانگ ہے گڑا مردم ہم ترا چاراں۔ انچو ای ندیم بلوچ ءَ چی ندیم ملیری نام سر مشہور بیتا، انچو گڑا دگہ مردم بھی دگہ نام سر مشہور باں۔ اور ما مائک کینی وسیم بزنجو صاحب، بزنجو صاحب گوش کہ ایشی پورے نام شما روچے، ایشی پورے نام جو استی وسیم بزنجو صاحب۔ انی مئے گل چاروکاں، مئے مراگش وہد ہلاس بیتا، گڑا بدیتا وتی ہوسٹ ءَ را اجازت۔ انچو دعاؤں گوں وتی مراگش اسٹارٹ کو، انچو دعاؤں گوں وتی مراگش ہلاس کنے۔ خوش بہ باتے، وش بہ باتے، ہر جاگہ تاں شما گل و شاداب بہ باتے۔ تنی اجازت بدیتا وتی ہوسٹ ءَ را۔ السلام علیکم، اللہ نگہبان، اللہ حافظ۔